بادشاهن، شهزادن، وزيرن، سوداگرن، عقلمندن، بيوقوفن، ٺڳن، ديون ۽ قصا داستان ٻڌڻ جو شوق آهي ته بنا ڪنهن دير جي اسان جي چينل کي سبسڪرائب ڪندا. مهرباني. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙو توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو. دوستو اسان جي ڊيلي روٽين موجب اڄ وري اسان توهان مهربانن جي خدمت ۾ هڪ نئين دلچسپ قصي سان گڏ حاضر آهيون. اميد ته اسان جي هيء محنت ڪاوش ثاب پوندي توهان ضرور انجواء ڪندؤ. دوستو هلون ٿا نئين قصي ڏي. ڳالهه ٿا ڪن ته ڪنهن زماني ۾ هڪڙو بادشاهه هو، زبردست بادشاهه هو، فاتح بادشاهه هو پنهنجي دور جو. هن ڪيترائي ملڪ فتح ڪيا ها، خزاني جا ڀانڊا ڀري ڇڏيا هئائين. اڻ کٽ خزانا هئس، مال متاع جي ڪمي ڪانه هئس، پر اولاد ڪونه هئس. تنهنڪري بادشاهه اميرن وزيرن جي صلاح تي بادشاهه ٻي شادي ڪئي ته ڀلا ٻي شادي ڪر من اولاد ٿئي. بادشاهه ٻي شادي ڪئي، رب جي قدرت بادشاهه کي ان شاديء مان پٽ ڄائو. مالڪ جا به عجيب ڪم آهن، هر ڪم ۾ رب سائين جي ۾ حڪمت آ، جيڪا انسان ته ڪونه ٿو سمجهي سگهي. بادشاهه جنهن کي اولاد جي هيڏي سڪ هئي، بادشاهه کي جيئن پٽڙو ڄائو، بادشاهه ڏاڍو خوش ٿيو. پر رب جي قدرت اهڙي جو شهزادو ننڍڙو ئي هيو ته بادشاهه گذاري ويو. بادشاهه گذاري ويو ۽ وري انهي ڏک ۾ انهي غم ۾ جلد ئي بادشاهه جي جيڪا راڻي هئي اها به گذاري وئي. شهزادي کي جيڪا ماٽي جي ماء هئي بادشاهه جي پهرين گهر واري اها پالڻ لڳي نپائڻ لڳي. شهزادو اڄ ننڍو سڀاڻي وڏو نيٺ اچي جوان ٿيو. ابو امان ته هن جي ننڍي هوندي ئي گذاري ويا ها. جنهن جي ڪري هاڻي هي پنهنجي اها جيڪا ماٽيلي ماء هئس، ويڳي ماء هئس، هي انهي کي ئي ماء سمجهندو هو، ڇو جو تاتيو نپايو هو انهي هئس، انهي کي ئي پنهنجي ماء سمجهندو هو. انهي جي ماء وانگر عزت ڪندو هو. پر مائي هن کي سهندي نه هئي. ويڳي جو هئي، مائي هن کي سهندي نه هئي. اٿندي ويهندي پئي هن غريب کي ڇڙٻون ڏيندي هئي. بس هي به ويچارو مڙئي وقت کي نڀائي پيو. هڪڙيء رات هاڻي شهزادو اچي جوان ٿيو. هڪڙيء رات هي ستو پيو هجي ته هن خواب ڏٺو. خواب ڏٺائين ته هڪ عاليشان محل آ، انهي ۾ هڪڙو وڏو پلنگ آ، مان انهي پلنگ تي ستو پيو هان، جتي هن جون ٻه راڻيون هن. ٻه راڻيون هن. انهن مان هڪڙي جيڪا راڻي آ، اها سورم راجا، ان دور ۾ وڏو هڪڙو طاقتور بادشاهه هو پاسي جو. هڪڙي انهي جي ڌيء آ، ٻي بيکٽ راجا، اهو به ان زماني جو وڏو هڪڙو نامي گرامي بادشاهه هو. هڪڙي سورم راجا جي ڌيء، ٻي بيکٽ راجا جي ڌيء. ٻئي هن کي، هي ستو پيو آ، ٻئي هن کي پکي سان هوا پئي ٿيون ڪن. شهزادي اهو خواب پئي ڏٺو. شهزادو ائين اوچتو خواب مان سجاڳ ٿيو. سجاڳ ٿيو ته هن کي پهريون کل آئي. کل آئي. ۽ پوء ويهي روئڻ لڳو. هن جي ماٽيلي ماء جيڪا هئي، انهي ڏٺو ته اڳي ته شهزادو صبح جو سوير اٿندو هو، پر اڄ الائي ڇا ٿيو اٿس، اٿيو ڪونهي. اهو سوچي هوء شهزادي وٽ آئي. ڏٺائين ته شهزادو کلي به ٿو پيو، روئي به ٿو پيو. راڻي هن جي حالت ڏسي عجب ۾ پئجي وئي. هن کان پڇيائين ته ڇا ٿيو ٿي، چريو ٿيو آهين ڇا، کلين به ٿو، روئين به ٿو. ڇوڪري چيس ته ڪجهه ڪونه. سمجهندو هو ته هي مون کي ڇڙٻون ٿي ڏي. سو راز جي ڳالهه هن سان ڪانه ڪيائين، نٽائي ويو. هن کي چيائين، ڪجهه ڪونه، بس ائين اوچتو کل نڪري وئي، اوچتو بس الائي ڇو مون کان روئڻ اچي ويو. راڻي هن کي گهڻو زور رکيو ته نه مون کي ٻڌاء، پر ڇوڪري سچي نه ڪئي. تنهن تي راڻي اچي ڪاوڙي ته ضرور ڪا ڳالهه آ، جيڪا هي مون سان ڳالهه لڪائي ٿو. اڳ ئي هن مان بيزار هئي. هن حڪم ڪيو ته هن بي ادب نالائق کي جهنگ ۾ وٺي وڃو، کيس ماري هن جون اکيون ڪڍي مون کي آڻي ڏيو. هي نالائق آ، بي بي نافرمان آ. نوڪر ڇوڪري کي وٺي روانا ٿيا. هلندي هلندي سورم راجا جيڪو هن خواب ۾ ڏٺو، جنهن جي ڌيء سان هن شادي پئي ڪئي، انهي جي ملڪ مان ٽپيا. محل هجي انهي جو، ان جي محل وٽان اچي لنگهيا. انهي مهل سورم راجا جي ڌيء هار سينگار ڪيون محل جي در مان ويٺي اها شهر کي جو نظارو پئي ڪري. شهزادي جيڪا هن جيڪا خواب ۾ ڏٺي جنهن سان شادي ڪئي. شهزاديء جي ائين اوچتو نظر ڇوڪري تي پئجي وئي. ڏاڍو سهڻو سيبتو نوجوان پر ڏٺئين ته قابو ڪيون کڻي ٿا پيا وڃنس. سوچڻ لڳي ته تلوارن جي وچ ۾ ههڙي سهڻي ڇوڪري کي ڇو ٿا کڻي وڃن؟ جڏهن هن جي محل وٽان اچي لنگهيا ته هن ٻانهيء کي حڪم ڪيو ته وڃ تڪڙي، اهي ماڻهو جيڪي هن ڇوڪري کي وٺيندا پيا وڃن، پڇا ڪر ته اهي ڪير هن، ڪاڏي ٿا وڃن، ڇوڪرو ڪير آ؟ ٻانهي هيٺ لٿي، اچي هنن کان پڇيائين. هنن کان پڇيائين، هنن سچي ڳالهه نه ٻڌائي. سچي ڳالهه نه ٻڌائڻ ٻانهي سان ٻانهي اچي شهزادي کي ٻڌايو. شهزادي پاڻ نوڪر موڪليو ته هنن کي هيڏي مون ڏي وٺي اچو. ها پرائو ملڪ هيو، هنن جو ملڪ ته ڪونه هو. شهزادي جي حڪم تي آيا. شهزادي هنن کي چيو ته مون کي سچي ڳالهه ٻڌايو ته ڇا آهي، نه ته مان ڦاسي چاڙهينديسانو. سچ چوندؤ ته معاف به ڪنديسانو. هاڻي هنن ڏٺو ته ڀڄڻ جي جاء ڪانهي ڪا، سچ ڳالهائڻ کان سواء ٻيو ڪو چارو ڪونهي. نيٺ هن سچي ڳالهه نوڪرن هنن کي ٻڌائي. ڳالهه ٻڌي شهزادي چين ته هاڻي هيئن ڪيو، هي جيڪو شهزادو آ، اهو مون اسان جي حوالي ڪيو، مان توهان کي ڏيندس ان جو انعام. توهان وڃو جهنگ مان ڪو هرڻ ماري ان جون اکيون ڪڍي وڃي ان رن کي ڏيو. اها به راضي ٿي ويندي، توهان کي مان انعام ڏيان ٿي. نه ڏيندؤ مان زور زبردستي ڪنديسانو، وجهنديسانو جيل ۾، ڇوڪرو به مان ساڳو کڻنديسانو. هنن به سوچيو ته انڪار ڪنداسين ته ڇوڪرو به وٺي ويندي، ناحق موچڙا به کائينداسين. تنهن جي ڪري ڀلا انعام به ملي ٿو، ائين ٿا ڪيون. شهزادي هنن کي چڱو خاصو انعام ڏنو. هي ڇوڪرو ڏئي هن کي روانا ٿيا. جهنگ مان هڪڙو هرڻ ماري ان جون اکيون ڪڍي وڃي هن مائيء کي ڏنن. مائي ڏاڍي خوش ٿي. هاڻي شهزادي ڇوڪري جي تعليم لاء بادشاهي ٻار ته اڳ ئي هيو، ڏاڍو سهڻو انتظام ڪيائين، استاد رکي ڏنائينس. هن ڇوڪري سڀ علم پرايا، جيڪي بادشاهن جي لاء ضروري ٿيندا آهن. بادشاهي ٻار ته اڳ ئي هيو، صورت ۾ سهڻو، لڇڻ چڱا هئس، تنهن ڪري سڀ کي پئي وڻيو. بادشاهه جيڪو هيو سورم راجا، اهو به هن سان گهڻو پيار ڪندو هو. ان جو به هن تي گهڻو آر هو. ڌيء جو هن کي پاڻ وٽ رهايو هو. وري جو ڇوڪري جا اخلاق، لڇڻ ڏٺائين، قصو به ٻڌائين ته اهو به هن جو گهڻو خيال ڪندو هو. هاڻي سورم راجا جيڪو بادشاهه هو، جيڪو هن خواب ۾ ڏٺو هو، پنهنجي دور جو وڏو نامي گرامي بادشاهه هو. ان سان دنگئي بادشاهه جيڪو هو سو بيکٽ راجا هو، جنهن جي ڌيء سان به هن خواب ۾ شادي ڪئي. اهو دنگئي بادشاهه هيو، معنيٰ جتي هن جي حد پوري پئي ٿئي ته پريان بيکٽ راجا جي پئي جو ملڪ شروع پيو ٿئي. هڪڙي ڏينهن بيکٽ راجا سورم راجا ڏي ڪاٺيء جا ٻه ٽڪر هڪ جيڏا هڪ جهڙا، هڪ جيڏا هڪ جهڙا. هڪڙو ٽڪر جيڪو هيو، هڪڙو ٽڪرو ڪاٺيء جو، اهو هيو هيٺين ٿڙ جو ۽ ٻيو جيڪو ٽڪرو هيو، اهو هيو مٿين پاسي جو. هن ڏي نياپو موڪليائين، ٻئي هڪ ڪرا هجن، هڪ جهڙا هجن. سورم راجا ڏي هن موڪليو ته تنهنجو عقل، تنهنجي سياڻپ، وڏو تنهنجو نالو آ. تنهن جي ڪري مان تنهنجي عقل جي آزمائش وٺڻ ٿو چاهيان. هڪ تو ڏي مان ڪاٺيون ٿو موڪليان. مون کي اهي ڪاٺيون سڃاڻي ڏي ته ڪهڙو ٿڙ جو پاس ڪاٺ آ، ڪهڙو مٿان جو ڪاٺ آ، ڇٽيء جو. راجا وٽ اهي ٻئي ڪاٺ جا ٽڪرا آيا. جي بيکٽ راجا ائين سمجهي ڄڻ امتحان لهڻ لاء اهي موڪليا آهن ته اسان کي پرکي ڏيو. راجا ڏٺيون ڪاٺيون، اميرن وزيرن ڏٺيون ڪاٺيون، ٻئي هڪ جيڏيون، هڪ جهڙيون. وڍ ٽڪ، هر شيء، رنگ روپ، ماپ، وزن سڀ هڪ جهڙو. گهڻو ئي جاچين پر هنن کي خبر نه پئي. اميرن وزيرن انهن به وڏا وس ڪيا پر خبر نه پين. ٻيا ڏاها آيا، سمجهو ماڻهو آيا، اتان اتان گڏ ڪين، ابا هي سلي ڏيو، پر ڪنهن کي به اها خبر نه پئي پئي ته هن ڪاٺ مان ٿڙ وارو ڪاٺ ڪهڙو آهي، ڇٽيء وارو ڪاٺ يعني مٿئين پاسي وارو ڪاٺ ڪهڙو آهي. راجا کي ڏاڍو ڏک ٿيو ته مڙان جيڪڏهن هي نه ڪري سگهندس ته منهنجي ڪيڏي خواري ٿيندي. اهو بيکٽ راجا به چوندو، دنيا به چوندي ته هن جي ملڪ ۾ اهڙو ڪو عقل وارو ڪونهي جيڪو ڪاٺيون سڃاڻي سگهي. سڄو ملڪ بيوقوفن سان ڀريل آ ڇا؟ افسوس آ، ڪير مون کي ٻڌائي نٿو سگهي. اها ڳالهه ڇوڪري جي به وڃي ڪن تي پئي ته بيکٽ راجا ڪاٺ جا ٽڪرا موڪليا آهن هن جي عقل جي پرک لاء. پر ڪير به اهو سلي نٿو سگهي. هن جو ٻڌو، هي آيو بادشاهه وٽ، راجا وٽ آيو. هن کي چيائين، سائين ڇا مسئلو آ، ڇو توهان غمگين آهيو؟ ٻڌايو، من مان کان ڪجهه ٿئي. بادشاهه هن کي چيو ته هن ڪاٺ جا ٻه ٽڪرا ڀر واري بادشاهه موڪليا آهن ته هاڻي هي ڪاٺ جا ٽڪرا آهن، ٻئي هڪ ڪرا آهن، هڪ ماپ جا آهن، هڪ رنگ جا آهن، سو انهن مان ٻڌاء ته ٿڙ وارو ڪاٺ ڪهڙو آ ۽ مٿي ڇٽيء وارو ڪاٺ ڪهڙو آ. ڪنهن کي خبر نه ٿي پئي، ڇو جو ٻئي هڪ ڪرا آهن. ابا مون کي ڏيکاريو، مون کي ڏيکاريو. هن ڏٺا، هن ڏٺا، هن ڇا ڪيو جو نوڪرن کي چيائين ته هاڻي هيئن ڪيو هڪڙو وڏو ڪونر پاڻيء جو ڀريو، وڏو ڪونر پاڻيء جو ڀريو. ڪونر پاڻيء جو ڀرجي ويو. جڏهن ڪونر پاڻيء سان ڀرجي تيار ٿيو، ڇوڪري ڇا ڪيو جو چيائين ته هاڻي هي ٻئي ڪاٺ جا ٽڪر جيڪي آهن، اهي هن ۾ وجهو پاڻيء ۾. ٻئي ڪاٺ جا ٽڪر پاڻيء ۾ وجهو. جڏهن ٻئي هنن ڪاٺ جا ٽڪر پاڻي ۾ وڌا ته هڪڙو ٽڪر هلڪو هو اهو تري پيو ۽ ٻيو جيڪو هيو اهو ڳرو هو اهو ٻڏي ويو. ڇوڪري ٻئي ٽڪر راجا کي ڏيکاري چيو ته هي آ سائين ٿڙ جو ٽڪر ۽ هي آ ڇٽيء جو. جيڪو ٿڙ وارو ٽڪر آ اهو هلڪو ٿيندو آ اهو تري ٿو، جيڪو مٿيون ٽڪر آ اهو ڳرو آ اهو ٻڏي. هي اٿو ٿڙ جو ٽڪر، هي اٿو ڇٽيء جو ٽڪر. راجا هن جي عقل تي ڏاڍو خوش ٿيو. راجا هن کي ڏاڍو انعام ڏنو ته بڻا خواريء کان بچي ويس. راجا اهي ٽڪرا جيڪي هيا ڪاٺ جا، جدا جدا ڪري، انهن تي لکرائي، بيکٽ راجا ڏي موڪليو ته وا هي ٽڪر ٿي ٿڙ جو، هي ٽڪر ٿي مٿي ڇٽيء جو. راجا کي جڏهن اهي مليا، راجا به چيو ته ها برابر ڀڻا عقل وارو آ، برابر سمجهي ويو. هن جي عقل جي تعريف ڪرڻ لڳو. اتي درٻار ۾ ڳالهه پئي هلي ته واهه جو يار سورم راجا بادشاهه عقل وارو آ، نه ته جهڙو تهڙو هيء ڳالهه نه سلي سگهي ها. درٻار ۾ ڪي ٻيا ويٺا ها، انهن چيو ته اسين ڪاٺيون ته ٻار به سڃاڻي ويندا، انهي ۾ عقل جي ڪهڙي ڳالهه آ. راجا چيو توهان ڪو ٻيو آزمتو وٺو. جي هي ايڏو عقل وارو آ ته توهان هن جو ڪو ٻيو آزمتو وٺو. بيکٽ راجا وٽ هڪ ڀلي گهوڙي هئي، انهي مان هن کي هڪڙي وڇيري ڄائي. اها جڏهن وڏي ٿي وڇيري، رنگ روپ ۾، قد بت ۾ ۽ قد بت ۾ وزن ۾ صفا هوبهو ماء جهڙي. مهانڊا صفا ماء جهڙا، قد بت رنگ هر شيء صفا ماء جهڙي. ٻئي گڏ بيهنديون هيون ته ڪو سڃاڻي نه سگهندو هو ته ماء ڪهڙي آ، ڌيء ڪهڙي آ. راجا ڇا ڪيو جو هاڻي درٻارين جو هن کي چيو ته آزمودي لاء اهي ٻئي گهوڙيون سورم راجا ڏي ڏياري موڪليائين. جي ٻه گهوڙيون موڪليائين ته هن ۾ هڪڙي گهوڙي ماء آ، هڪڙي ڌيء آ. هاڻي سڃاڻي ڏي ته انهن ۾ ماء ڪهڙي آ، ڌيء ڪهڙي آ. گهوڙيون جڏهن سورم راجا وٽ آيون، هن گهڻي جاچ ڪئي، سڃاڻي نه سگهيو. امير، وزير، گهوڙن جا جيڪي ڄاڻو هجن، اهي اچي ويا. هيڏانهن هوڏانهن گهوڙن کي انهن ڏٺو، جاچيو، پر ڪو به معنيٰ خاطريء سان اهو ٻڌائي نه پيو سگهي ته ڪهڙي ماء آ، ڪهڙي ڌيء آ. راجا اتي به منجهي پيو، پر هاڻي راجا کي ڄڻ ڇوڪري ۾ اميد هئي. ڏٺئي ته هاڻي ڪير نٿو سلي سگهي. بادشاهه ڇوڪري کي گهرايو. ڇوڪري کي گهرائي چيائين، ابا هاڻي هي وري نئون امتحان آيو آ. هاڻي هي ٻه گهوڙيون آيون آهن، هڪ ماء آ، هڪ ڌيء آ. قد، بت، هر شيء ۾ ٻئي هڪ ڪريون آهن. هاڻي انهن مان ٻڌاء ته ماء ڪهڙي آ ۽ ڌيء ڪهڙي آ. ڇوڪري ڏسي ۽ چيائين ته، مان ته اهي گهوڙيون سڃاڻي ويندس، ڪو مسئلو ئي ڪونهي ڪو. اهو به ڪو مسئلو آهي جو توهان منجهي پيا آهيو. ابا ها پوء به هاڻي ٻڌاء. هن بادشاهه کي چيس، سائين ٻه سوار گهرايو. گهوڙي سوار ٻه گهرايو، ٻه سوار اچي ويا. انهن کي چيائين ته هاڻي هڪڙو هڪڙي گهوڙي تي چڙهي، ٻيو ٻي گهوڙي تي چڙهي. هاڻي هن گهوڙن کي خوب ڊوڙايو، خوب ڊوڙايو، باقاعدي ڊوڙايو. جڏهن مان چوانو تڏهن هيڏي ڪاهي اچجو. سوارن چڙهيا گهوڙين گهوڙن تي، گهوڙن کي وٺي ڊوڙائين. ماڻهو سڄي شهر جا تماشي ڏسڻ لاء اچي گڏ ٿيا. چڱو ٽائيم جڏهن گهوڙيون هليون هليون هليون. شهزادي ڏٺو ته هاڻي گهوڙن کي چڱي طرح پگهر نڪتو هوندو، ٿڪيون هونديون. چيائين ته اشارو ڪيائين ته هاڻي گهوڙيون واپس آڻي. سوار گهوڙين سميت اچي واپس پهتا. جيڏي مهل گهوڙيون اتي اچي پهتيون، هي لٿا. گهوڙيون ٿڪل هيون، پگهر پيو وهين. شهزادي حڪم ڏنو ته گهوڙن کي پاڻيء جا گهوڙن جي لاء پاڻيء جا جدا جدا ڪونر رکرائين ٻه. چي هاڻي هنن کي ڇڏيو ته هتي پاڻي پين. ٻه ڪونر رکرائين، هاڻي ٻه گهوڙيون هجن، چي هاڻي هنن کي ڇڏيو ته پاڻي پين. ٿڪل آهن، پاڻي پيئنديون. جڏهن گهوڙيون ڪونر تي هنن ڇڏيون ته هڪڙي گهوڙي يڪدم پاڻي پيئڻ لڳي. پر ٻي گهوڙي جيڪا هئي، اها ڪجهه ساهي پٽي وري پوء پاڻي پيئڻ لڳي. هڪڙي گهوڙي جيئن آئي بس ائين کڻي پاڻيء ۾ منهن وڌائين پاڻي پيئڻ لڳي. ٻي گهوڙي جيڪا هئي، اها ساهي پٽي پوء پاڻي پيئڻ لڳي. شهزادي اهو ڏسي بادشاهه کي چيو ته سائين جنهن ساهي کڻي پاڻي پيتو اها ماء اٿئو، جنهن يڪدم پاڻي پيتو اها ڌيء اٿئو. راجا شهزادي جي عقل جي ڏاڍي تعريف ڪئي، سڀني ماڻهن وهه واه ٿي وئي. وهه واه ٿي وئي. راجا هن کي ڏاڍو انعام اڪرام به ڏنو. انهي کان پوء راجا اهي ٻه گهوڙيون جيڪي هيون بيکٽ راجا ڏي موڪليون ته ڀا هيء فلاڻي جيڪا آهي اها ماء آ، فلاڻي ڌيء آ. بيکٽ راجا وٽ جڏهن اهو پهتيون گهوڙيون، هن به سمجهو ته ها برابر هي عقل وارو آ. برابر عقل وارو آ. هن جي عقل جي وري به اتي درٻار ۾ تعريف هلي. سڀ چين ته نه سائين اها ڪهڙي وڏي ڳالهه آ، اڃا هن جو آزمودو ڪو ٻيو وٺو. هن ڇا ڪيو جو سورم راجا ڏي هڪڙو وڏو ٿلهو متارو هاٿي، وڏو هاٿي هجي، هاٿي هونء به وڏو ٿيندو آ، پر هي وڏو هاٿي هجي، تاتيل هجي، ٿلهو متارو، اهو هاٿي هن ڏي موڪلي. هاٿي موڪلي هن کي چئين ته هن جي اسان کي تور ڪرائي ڏي ته هن هاٿيء جي تور ڪيتري آ. هاڻي اڄوڪا دور ته ڪونه آ جو ڪمپيوٽرائيزڊ ڪانٽا هجن جو ٽرڪ بيهي ته ٽرڪ به تورجي وڃي. نه ايڏا وٽ تاراجيون هوندا ها. هي هاٿي آ، هن هاٿيء جو اسان کي وزن ڪرائي ڏي. هاٿي پهتو سورم راجا جي ملڪ ۾. سورم راجا جو ڳالهه ٻڌي وزير آيا، ائين سمجهه ته ڄڻ منهن جو پنو ئي لهي ويو. پريشان ٿي ويا ته هاڻي هي ڪيئن تور ٿيندي؟ هن جي تور ڪيئن ٿيندي؟ هاٿيء جي تور ڪهڙي تارازيء ۾ ٿئي؟ وٽ ڪٿان اچن؟ سڀ هتي وري منجهي پيا. پر هاڻي بادشاهه کي وري به شهزادي ۾ آسرو هيو. ٻه ٽي جو شهزادي هن کي ڪڍي ڏنا ها. بادشاهه شهزادي کي گهرايو. بابا هاڻي هي وري نئون سوال آيو آهي ته هي هاٿي توري ڏي. هاٿيء جي تور ڪري ڏيو. هاڻي اسان جي ملڪ ۾ ته اهڙا ڪانٽا ئي ڪونهن. ايڏا وٽ ڪٿان آڻيون جيڪي هاٿيء کي توريون. ۽ جي نٿا ڪيون ته ائين سمجهو اڳي محنت به اسان جي وئي هلي. بادشاهه ته اسان تي کلندو. هاڻي ڪيئن ڪيون؟ ڇوڪري چيو، ابا هي به هي به ڪا ڳالهه آ، هي ته صفا سولو آ. ابا پوء ڪيئن توربو؟ هاڻي هيئن ڪيو جو هاٿيء کي هڪ ٻيڙيء ۾ چاڙهيو. وڏو ٻيڙو هجي، ان ٻيڙي ۾ هاٿيء کي چاڙهيو. بادشاهه جو حڪم ٿي ويو، هاٿيء کي هڪڙي ٻيڙي تي چاڙهيو. جيڏي مهل هاٿي ٻيڙي تي چڙهيو ته هاٿيء ۾ وزن ٿيندو آ. هاٿي جيئن ٻيڙي تي چڙهيو، ٻيڙو پاڻي ۾ بيٺو هو. ته هاٿيء جي وزن سان ٻيڙو ٿورو هيٺ پاڻيء ۾ ٿيو. پاڻيء ۾ ٿيو ته ٻيڙي کي ٻاهران ٻيڙو پسي جو پيو نه ته ان تي پاڻيء جا نشان پيا اچن. جيترو وزن ٿيس ٻيڙو هيٺ ٿيو ته پاڻيء جا نشان ڏسڻ ۾ پيا اچن ته هيترو ٻيڙو پسيو آهي. وزن جي ڪري هيترو ٻيڙو پسيو. شهزادي ڇا ڪيو جو چئين ته اتي نشان ڪيو، جتي ٻيڙو پسيو آ، اهو نشان ڪيو. اهو نشان ڪري، چئين ته هاڻي هاٿي کي لاهيو. هاٿي کي لاهي، چئين هاڻي ٻيڙي ۾ وجهو پٿر، سرون، ڀتر، مثال اهي وجهو. اهي وجهو. اهي وجهڻ لڳا، اهي وجهڻ لڳا، وجهندي، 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 جڏهن هاٿيء جيترو وزن ٿيو ته وري اهو ساڳو ٻيڙو اوترو پسڻ لڳو، جتي هن نشان ڪيو هو، اوترو پسڻ لڳو. اوترو پسڻ لڳو. هاڻي جڏهن اوترو ٻيڙو پسڻ لڳو، شهزادي چيو ته هاڻي جيڪي اهي ڀتر هن، پٿر هن، ڪاٺيون هن، جيڪو به اهي وزن واريون شيون هن، هاڻي اهي آهستي آهستي ڪري اهي توريو. اهي توريو. اهي توري ٽوٽل ڪيو، جيترو وزن انهن جو ٿيندو، هاٿيء جو وزن ايترو آهي. جيترو انهن پٿرن ۽ سرن جو ٽوٽل وزن ٿيندو، اوترو هن هاٿيء جو وزن آهي. ابا تور ڪين، جيڪا تور ٿي، چئين ته ابا هيترو هاٿيء جو وزن آهي. بيکٽ راجا ڏي لکي موڪلين ته ابا تنهنجي هن هاٿيء جو هيترو وزن آهي. جڏهن هن کي هاٿيء جي تور به ملي، ڏاڍو خوش ٿيو. راجا جي عقل جي ساراهه ڪرڻ لڳو. پر اڃا به هڪڙو دفعو چئين ته هن کي آزمايان. اڃا به هڪڙو دفعو هن کي آزمايان. سو هاڻي هن کي چوائي موڪليائين ته ابا مان توکي آزمايو، برابر تون عقل ۾ اڪابر آهين. برابر تون عقل ۾، مان اهڙا اهڙا توکان سوال پڇيا، جيڪي جهڙو تهڙو نه ٻڌائي سگهي ها. برابر تون عقل وارو آهين. تون برابر ڏاهو آهين. پر مان اڃا تنهنجو هڪڙو عازم ٿو وٺان ٿو. جي ان ۾ هارايئي ته اڳيون تنهنجون سڀ ڳالهيون جيڪي هيون، اهي سڀ ائين سمجهه اجايون ويون. جي هيء ڪري وئين ته ائين سمجهه ته منهنجو توکي سلام آ، مان توکي مڃيندس ته برابر توکان پوء عقل ۾ دنگ آ. هاڻي ڇا آهي ته مان جٿي سمهندو هان، جنهن کٽ تي يا پلنگ تي سمهان ٿو، مان جنهن پلنگ تي سمهان ٿو، انهي کٽ جي هيٺان سوني سر ۽ هڪ چندن بتي پوريل آ. مان جنهن کٽ تي سمهندو هان. اهي جي ڪنهن اٽڪل سان کڻي ويندين ته سمجهندم ته تون برابر عقل وارو، برابر عقل وارو. اهو آخري عازم ٿو اٿئي، اهو عازم ٿو ڪري ڏي ته پوء توکي مڃيندس ته برابر تون عقل وارو. جنهن کٽ تي مان سمهندو آهيان، انهي کٽ جي هيٺان سوني سر ۽ چندن بتي پوريل. آيو نياپو، بابا هاڻي هي نياپو آ، هاڻي اهو شرط پورو ڪرڻو آ. نياپو ڪري بادشاهه پنهنجي محل ۾ جيڪي نوڪر چاڪر هيس، پهريدار هيا، انهن تي به سخت رکيائين پهرو، تاڪيد ڪيائين انهن کي ته بابا هاڻي ائين سمجهه ته مان ان کي چئلينج ڏنو آ، تنهن جي ڪري ڪا به ڪوتاهي نه ٿئي، ڪا به ڪوتاهي نه ٿئي، محل جي سخت سيڪيورٽي ٿئي. ۽ وڏي ڳالهه اها ته شهر جي ٻاهران به هن سخت پهرو رکي ڇڏيو ته ڪو به شڪي ماڻهو شهر ۾ داخل ٿيڻ نه ڏيو. شهر ۾ ڪو به شڪي ماڻهو شهر ۾ داخل نه ٿيڻ ڏيو. محل جي لي ۽ پنهنجي سمهڻ واري ڪمري جي چوڌاري به هن پهريدارن تي باقاعدي سختي ڪري ڇڏي ته بابا ڪا به ڪوتاهي ٿيڻ نه کپي. سورم راجا کي نياپو مليو ته بابا هاڻي باقي اهو هڪڙو شرط اٿئي، اهو هڪڙو چئلينج اٿئي، اهو چئلينج پورو ڪري ڏي. هن سوچيو ته هاڻي ٻيو ڪير ڪونه ڪندو، وري به اهو شهزادو ئي ڪندو. هن شهزادي کي گهرايو. ان کي چيائين ته ابا هاڻي آخري باقي هن هڪڙو شرط رکيو آ. هاڻي جتي ايترا ڪيا ٿي، آهي ٿورو هي انهن کان ڏکيو، پر مون کي اميد آ ته تون ڪري ويندين. چيائين ابا ڇا آهي؟ چيائين ته بادشاهه چيو آ ته مان جنهن کٽ تي سمهندو آهيان، ان کٽ جي هيٺان سوني سر ۽ چندن بتي پوريل آ، اها ڪڍي ڏيندين ته منهنجو توکي سلام آ. سو به هاڻي ائين سمجهه اسان جي عزت جو سوال آ ۽ سڀ اهو اسان جي عزت آ تنهنجي وس ۾، هاڻي تون جيئن ڪرين. ڇوڪري چيو بادشاهه سلامت توهان فڪر نه ڪيو، اهي شيون مان توهان کي آڻي ڏيندس. راجا ڀلي پهرو بيهاري، مان به اهو آ ته لڪي ڪونه کڻندومانس. ٻولائي اهي شيون کڻي ايندومانس. ڀلي شاهه بادشاهه سخت پهرا رکي، مان لڪي نه کڻندومانس، مان ٻولائي کڻندومانس. لڪي کڻڻ بزدلن جو ڪم آ، تنهن جي ڪري توهان راجا کي خبر ته خبر ڏيو، هن مهل ئي نياپو ڪيوس ته با مان اسان اچون ٿا، توکي جيڪو ڪرڻو آ انتظام ڪرڻو آ، جيڪي پهرا ويهارڻا ٿي سي پنهنجا پهرا ڀلي ويهار، انتظام ڪري وٺ، متان پوء اسان کي ميار ڏين ته لڪي کڻي ويو. لڪي اسان ڪونه کڻنداسين، ٻولائي کڻنداسين. راجا اهڙو اطلاع بيکٽ راجا ڏي موڪليو ته ڀا تنهنجو چئلينج قبول آ، اسان اچئي ٿا، توکي جيڪو پنهنجو انتظام ڪرڻو آ ڪر، لڪي ڪونه کڻنداسين، ٻولائي کڻنداسين. هن کي جو نياپو مليو ته هن به کلي ڏنو، هاڻي ڄڻ هي آزمائش پئي هلي. پنهنجي ماڻهن کي اڃا به هن تاڪيد ڪيو ته بابا هاڻي هو اچي ٿو، چئلينج ڪيو اٿئين، ڪا به ڪوتاهي نه ٿئي. ڪا به ڪوتاهي نه ٿئي ۽ هو چئي ٿو مان لڪي به نه کڻندم، لڪي به نه کڻندم، ڪا به ڪوتاهي نه ٿئي. ٻه ٽن ڏينهن کان پوء شهزادو بادشاهه کان موڪلائي روانو ٿيو، اچي بيکٽ راجا جي شهر جي ويجهو پهتو. بيکٽ راجا شهر ان جي شهر جي ويجهو پهتو. آيو جو ڏسي ته شهر جي چوڌاري زبردست پهرو آهي. هن پهرو بيهاري ڇڏيو هو. ابا ڌاريو ماڻهو، شڪي ماڻهو اندر اچي نه. هن خيال ڪيو ته هاڻي ڪنهن اٽڪل سان اندر وڃان. هن ڇا ڪيو جو ڦاٽل ڪپڙا ميرا انهن کي ڦاڙي ميرو ڪري هٿ ۾ ڪشتو کڻي منڊڪائيندو منڪائيندو ائين شهر ۾ جي جيڪا گيٽ هئي اتان داخل ٿيڻ لڳو. پهريدارن جو هن کي ڏٺو ته پهريدارن کي سختي ٿيل هئي. انهن هڪل ڪيس ته بيهه خبردار بيهه. هي بيهي رهيو. پڇيس ته ڪير آن ڪيڏي ٿو وڃين؟ هن چين ته مان هڪڙو يتيم پينو ٻار آهيان. اوهي واهي منهنجو دنيا ۾ ڪير ڪونهي، مٽ مائٽ ڪير ڪونهي. تنهن جي ڪري ڪڏهن هتي ڪڏهن هتي ملڪ گهمي، شهر پني، مڙئي پيو پيٽ گذر ڪندو هان. پهريدارن سوچيو ته هاڻي هو آ هو بادشاهه آ، بادشاهه ايندو چوري ڪرڻ، هاڻي هي ته پينو فقير آ سو به منڊڙو، هي ڇا ڪندو؟ بادشاهه اسان کي چيو آ ته شڪي ماڻهو ڪو به اهڙو نه، هاڻي هي ته ويچارو پينو آ، هي ڇا ڪندو؟ هنن کي قياس اچي ويو، هن کي چين ته ها بابا هل تون وڃ شهر. هي آيو شهر ۾. ڇوڪر خيال ڪيو ته ڀڻا مان هان نئون ماڻهو، شهر جي جو پهريون حال احوال وٺان، شهر جو پهريون حال احوال وٺان. سو گهمندو گهمندو شهر جي هڪڙي ڪنڊ ۾، ڪنڊ ۾ هڪڙي پاسي کان هڪڙي غريب پوڙهي ڪنڀارڻ هئي، انهي وٽ اچي نڪتو. پوڙهي هجي هڪڙي، انهي وٽ اچي نڪتو. انهي کي منٿ ڪئي ته مون کي تون پاڻ وٽ رهاء. پوڙهيء کي به خبر هئي ته بادشاهه جو اعلان ٿيل آهي. پوڙهي چيس، ابا مون وٽ جاء ڪانهي ڪا. بادشاهه جو حڪم آهي ته ڪو به ڪنهن ڌاري ماڻهو کي پاڻ وٽ نه رهائي. بادشاهه کي الائي ڇا ٿيو آهي، بادشاهه ڏاڍي سختي ڪري ڇڏي آهي، مان نه رهائينديس. هن ڇوڪر ڇوڪري ڇا ڪيو جو پوڙهيء کي هڪڙي سوني مهر ڪڍي ڏني. سوني مهر ڪڍي ڏنيس. چيائين، ناني اچي هي تون وٺ. مان جيستائين تو وٽ رهندس، تيستائين تو تي مان ائين سمجهه منهنجو بار تو تي نه هوندو. اڃا به تنهنجو خرچ جيڪو آهي نه، اهو منهنجي ذمي هوندو. خرچ پکو سڄو منهنجو هوندو، تون به ڄڻ منهنجو کائيندينء. مون کي ٻه ٽي ڏينهن هتي رهڻ ڏي. لالچ خراب آ. سو به هو غريب ويچاري. هن پنهنجي عمر ۾ ٽرامي جو ٽڪو به ٽڪو به ڪونه ڏٺو هو. پني پئي پيٽ پاليندي هئي. سوني مهر جو ڏٺئين ته ويچاري هرکجي پئي. هن کي چيائين ابا ٺيڪ آ ڀلا. هن کي رهڻ ڏنئين. چيائين با تون مان بس ائين سمجهه اڄ کان وٺي مان تنهنجي ناني آهيان، هي تنهنجو گهر آ، ڀلي تون رهه. جيترا ڏينهن تون رهين ته رهه. ڇوڪرو ڏاڍو خوش ٿيو. پوڙهي کي ڏنئين ٻيا به پئسا ته وڃ هن مان تون سودو سامان وٺي آ کائڻ پيئڻ جو. پوڙهي سامان وٺي آئي، ماني تيار ڪيائين، ٻنهي کائي ڪئي ڪيو ڍر. پوڙهي هن کي هنڌڙو وڇائي ڏنو. هي سمهي پيو. ڏاڍي مزي جي ڪيائين ننڊ. صبح ٿيو. سڄو ڏينهن هي ويٺو هو پوڙهيء کان شهر بابت حال احوال پيو وٺي. ٻيء رات شهزادي ڇا ڪيو جو هڪڙي پني تي لکيائين ته سوني سر ۽ بتي کڻڻ لاء سورم راجا اچي ويو آهي. بيکٽ راجا کي جيڪو بندوبست ڪرڻو هجي سو ڪري وٺي. اهو پنو محل جي در تي هڻي آيو. صبح جو راجا جي نوڪرن جو ڏٺو اهو پنو، پنو جو پڙهين ته عجب ۾ اچي ويا. اچي نوڪرن کي ڦڦڙي لڳي ته بڻا بادشاهه ڪاوڙبو ته هي ڪيئن آيو؟ پر هاڻي بادشاهه کي به خبر ڪرڻي آ. نيٺ بادشاهه کي وڃي خبر ڪيون. پنو به ڏنس. بادشاهه عجب ۾ اچي ويو ته بڻا هيڏا پهريدار، هيڏي سختي، اهو آيو ڪيئن؟ پهريدارن تي ڏاڍو ڏمريو. پر خير بادشاهه وڌيڪ اڃا سختي ڪئي. سختيء جو بادشاهه حڪم ڏنو. بادشاهه هڪڙي هوشيار ماڻهو کي چونڊي حڪم ڏنو ته تون هيئن ڪر، هي چور آيو آ شهر ۾، تون هڪڙو اٺ ٽڪن جو اٺ ڀري شهر ۾ وڃ، شهر ۾ وڃي ڏي هوڪو. ٽڪن سان اٺ ڀريل هجئي. هوڪو ڏيندو وڃ ته سورم راجا شهر ۾ اچي ويو آ. جيڪو به ماڻهو اسان کي ان جو ڏس ڏيندو، تنهن کي هي سڄو اٺ ٽڪن جو ڏينداسين. هيڏي هيڏا پئسا آهن، جنهن کي به خبر پوندي سو لالچ ۾ اچي ۽ ضرور ڏس ايندو. بيکٽ راجا جو ماڻهو اٺ ٽڪن جو ڀري سڄي شهر ۾ هن گهٽيء ۾ هن گهٽيء ۾ اعلان ڪندو پيو اچي ته ڀا سورم راجا آيو آ، جيڪو به اسان کي ڏس پتو ڏيندو، ان کي سڄو اٺ ٽڪن سميت اسان ڏينداسين. هو پڙها ڏئي پيو. ڇوڪري کي به خبر پئي ته پڙهو هلي ٿو پيو. ڇوڪري ڇا ڪيو جو رات ٿي، ڦاٽل ميرا ڪپڙا ڪري، بازار جي هڪڙي ڪنڊ ۾، بازار جي هڪڙي ڪنڊ ۾ ٽانڊو ٻاري اتي ويهي رهيو. هوڏانهن پهري همراهه جيڪو پڙهي وارو هو، اهو پڙها ڏيندو پيو اچي. سڄو ڏينهن شهر ۾ هن گهٽيء ۾ هن گهٽيء ۾ پڙها ڏيندو پيو اچي. ڇوڪري انهيء کي ڏسي هڪڙي ڪنڊ بازار جي ڪنڊ ۾ ويهي اتي ميرا ڦاٽل ڪپڙا ڪري ۽ ٽانڊا ٻاري ويهي رهيو. خيال هجيس هوڪي واري ڏي. جڏهن ڏٺائين ته هوڪي وارو اٺ سميت هن جي ويجهو ٿيو. ڏٺائين ته اچي ٿو پيو ته ڇوڪري وٺي رڙيون ڪيون. ڇوڪري جو رڙيون ڪيون ته هو جيڪو هوڪي وارو هو اهو تڪڙو تڪڙو هن وٽ آيو. ڇوڪري کان پڇيائين، ڇا ٿيو ڀا ڇو ٿو روئين دانهون ڪرين؟ ڇوڪري چيس، سائين مان غريب فقير آهيان، سڄو ڏينهن پني، رات ٿي ته مان اچي هتي ستس، مون کي گهر گهاٽ ڪونهي، مان اچي هتي ستس. توهان جي اچڻ کان ٿورو اڳ هڪڙو ماڻهو آيو، مون کي چيائين ته مون کي راجا جون شيون کڻڻيون آهن، تون مون کي پنهنجا ڪپڙا لاهي ڏي ته اهي پائي مان شيون کڻي اچان جيئن مون کي چور نه سمجهن، مون کي چور سمجهي ڪو جهلي نه. سائين مان پنهنجا ڪپڙا نه پيو ڏيانس، مان جو انڪار ڪيو ته زوري مون کان ڪپڙا ڦوڙڻ لڳو. مان انهي تي ڪيون رڙيون، رڙيون جو ڪيم ۽ هيڏانهن تهان پيا اچو، تهان کي جو ڏٺئين ته ڀڄي ويو. هوڪياري پڇيس، ويو ڪيڏي؟ هوڪياري کي اها ٿي ته ڀلا جنهن جي لاء سڄو ڏينهن ڊڪان پيو، پڪ اهو ئي آهي. چيائين، ڪاڏي ويو؟ ڇوڪري چيس ته سائين سامهون گهٽيء ۾. هوڪيارو تڪڙو تڪڙو اوڏانهن ويو. ڳچ پنڌ اڳتي ويو. پر ڏٺئين ته ڪير آيو ئي ڪونه. وري موٽيو. ڇوڪري جو ڏٺو ته هي موٽيو ٿو اچي ته ڇوڪري وري وٺي رڙيون ڪيون. وري هوڪيارو تڪڙو هن وٽ آيو، چيائين، ڀاء هاڻي ڇا ٿي؟ ڇوڪري چيو، سائين مان توهان کي انهي جو ڏس ڏنو، توهان ويو هن جي پويان. وري هي مون وٽ آيو، مون کي چيائين ته تو منهنجو ڏس ڏنو آهي، هاڻي مان توکي ماريندس. سائين ائين چئي مون کي مارڻ لاء اڃا گهٽو ڏيڻ جي ڪري پيو ته مان وٺي دانهون ڪيون، وري توهان جو اچيو پيا، توهان کي جو ڏٺئين ته ڀڳو، پر مون کي چيائين ته مان توکي جيئرو نه ڇڏيندس. وڃي پيو، پر مون کي چئي پيو مان توکي جيئرو نه ڇڏيندس. هوڪيار چيس ته هاڻي هيئن ڪر، انهي کي کپن ڪپڙا، معنيٰ انهي کي چوري ڪرڻي آهي، هر هر تو وٽ تڏهن ٿو اچي. هاڻي هيئن ڪر تون پنهنجا ڪپڙا ڏي مون کي، منهنجا ڪپڙا تون پاء. هي اٺ اٿئي، هي اٺ کي مهار کان وٺي تون ٿورو پريان لڪي ويهه، مان سڄو ڏينهن ته انهي جي لاء ڊڪيو هان، مان انهي کي ترس ته پاڻهي پڪڙيان ٿو. ٻنهي ڪپڙا بدلايا. هوڪيارو اتي ويهي رهيو. هن جا ڪپڙا پائي، هن پاتا هوڪياري جا ڪپڙا. ڇوڪري ڇا ڪيو جو اٺ اٺ کي هن چيس ته اٺ کي وٺي ٿورو هيڏي ڪنڊ ۾ وڃ. اوندهڙي لڳي پئي. ڇوڪرو اٺ کي ٿورو اڳتي وڃي تڪڙو تڪڙو اٺ اٺ ڪاهي او سڌو وڃي پوڙهيء جي گهر پهتو. اٺ کي ڪهي گوشت تيار ڪري ڪجهه ڪنڀارن کي ڏنائين ته تون رڌ ان کي پچائي ته کائون پچائي ته کائون. ماني کائي ڍؤ ڪري هوڏانهن هو انتظار ۾ ويٺو هجي. هن ڇا ڪيو جو سڌو آيو محل جي دروازي تي. دروازي تي اچي پنو هنئين ته اڄ سورم راجا بادشاهه جي هوڪي واري کان ٽڪن سوڌو اٺ ڦري ويو. اڄ سورم راجا بادشاهه جي هوڪي واري کان ٽڪن سوڌو اٺ ڦري ويو. راجا کي خبردار ٿيڻ گهرجي جيڪو به بندوبست ڪرڻو هجيس سو ڪري ڇڏي. هوڏانهن هوڪي وارو اتي ويٺو هجي، ٽانڊن تي پيو هٿ سيڪي، هيڏانهن هوڏانهن لوڻا پيو ڦيرائي، پر هاڻي هجي ڪير ته هن وٽ اچي نه. جڏهن ويهي ويهي ٿڪو، چيائين ته پڪ هاڻي ڪو ڀڄي ويو. هاڻي اٿيو ڇوڪري کي پيو ڳولي. ڇوڪري کي پيو ڳولي ته الائي مون کي هيڏي چور نه آيو، متان هن ڇوڪري کان نه اٺ کسي ويو هجي. ٿورو اڳتي ويو، ڏسي ته نه ڇوڪرو نه اٺ. هيڏي هوڏي گهڻو ڏٺائين نه ڇوڪرو نه اٺ. سمجهي ويو ته اڙي ڀيڻا چور ئي ڪو اهو ڇورو هو پاڻ، جيڪو مون کان ٽڪن سوڌو اٺ ڦري ويو. هيڏي هوڏي سڄي گهٽيء ۾ ماڻهو گڏ ڪيائين، پر هن کي ڪٿان به پتو نه پيو. نيٺ هتي هن دل ۾ سوچيو ته هيڏو سارو اٺ آ، هاڻي اهو اٺ ضرور ڪٺو هوندئين، بيهاريو ته ڪونه هوندئين. پر هاڻي ايڏو گوشت اڪيلو پاڻ ته ڪونه کائي سگهندو، تنهن ڪري پڪڙبو ته ان گوشت ۾ پڪڙبو. هن ڇا ڪيو جو شهر ۾ گهٽين ۾ وري ساڳو هوڪو ڏيڻ لڳو ته دا منهنجي زال بيمار آ، مون کي حڪيم ڏس ڏنو آ ته هن کي اٺ جو گوشت کاراء. ڪنهن وٽ اٺ جو گوشت هجي ته ڀلي پئسا وٺي مون غريب کي ڏي ته مان دعا ڪندومانس. هن گهٽيء ۾ هن گهٽيء ۾ اهي پڙا ڏيندو پيو ٿئي. هاڻي هن کي اهو هو ته اٺ گوشت جام آيو، گوشت ڪندا ڪاڏي؟ ان گوشت ۾ ضرور ڦاسندو. هي هڪڙي گهٽي مان هوڪو، ٻي گهٽي مان هوڪو، نيٺ هي او انهي پوڙهيء واري گهٽيء ۾ به آيو. اتي به اچي اهو ساڳو هن هوڪو ڏنو. پوڙهيء جو هن جو ٻڌو، پوڙهيء کي قياس اچي ويو ته بڻا برابر هيڏو گوشت اسان ڇا ڪنداسين؟ ڀلا هن غريب جي زال بيمار آ، ڀلا ڪنهن ڀلي ڪنهن غريب جو ڀلو ٿئي. ڏيانس ٿي، سو وڏي ڳالهه، پئسا به ڏيندو. پوڙهي ٻاهر نڪري هن کي سڏ ڪيو. ابا ڇا ٿو چئين؟ جي مان مون کي اٺ جو گوشت کپي. چيائين ڀاڀي، وئي سو چڱو خاصو گوشت کڻي آئي. چڱو خاصو گوشت کڻي آئي، اچي گوشت ڏنائين هن کي. هن کي جو گوشت مليو ته هن هي سمجهي ويو ته چور هن گهر ۾ آ. پر هاڻي سوچيائين ته مان آهيان اڪيلو، مان آهيان اڪيلو، هاڻي جي دانهن ڪندس يا ڪيئن ۽ اڪيلو ٿي سگهي ٿو چور مون کان ڀڄي به وڃي. تنهن جي ڪري هاڻي هن مهل وڃان ٿو، وڃي بادشاهه سان ڳالهه ڪيان، پوء اتان سپاهي وٺي اچان، سپاهي وٺي اچان، پوء اچي ٿو چور کي پڪڙيان. پر هاڻي متان مون کان گهر وڃي وسري. هن ڇا ڪيو جو اتي پوڙهيء جي گهر جو در جيڪو هيو، انهي در تي اٺ جي رت سان هي نشان ڪري آيو، ائين نشان ڪيائين اٺ جي رت سان. ته صبح جو پنهنجا ماڻهو وٺي اچي چور کي پڪڙيندس. هيڏانهن ڇوڪرو ويو پنو هڻي هڻ بادشاهه جي محل تي. ڇوڪرو جو محل تي اتي پنو هڻي موٽي آيو. جيئن پنهنجي گهر ۾ گهڙيو ته در تي رت جو نشان ڏٺائين ۽ در تي نظر پئجي ويس ته ائين رت سان ليڪو آيل آهي. اندر اچي پوڙهي کان پڇيائين ته هي نشان ڪنهن ڪيو آهي؟ پوڙهي هن سان سڄي ڳالهه ڪئي ته هڪڙو همراهه هيو، ويچاري ائين سمجهه ته تڪليف ۾ هيو، مائي بيمار هيس، سو چيائين ته مون کي ڏس مليو آهي ته اٺ جو گوشت، سو مان انهي کي ڏنو، اهو هي نشان ڪري ويو. هي سمجهي ويو ته هي هوڪي واري چالاڪي ڪئي آهي ۽ هي نشان ڪري ويو آهي سڃاڻپ جي لاء. هن ڇا ڪيو جو اٺ جو رت کڻي پاڙي ۾ جيڪي به گهر ها، انهي سڀني جي درن تي ساڳا جيئن هن نشان ڪيو هو، اهڙا ساڳا نشان ڪري آيو. سڀني درن تي هيئن جيڪي لاڳيتا در هجن، انهن ائين سمجهه 50 سو درن تي ساڳن تي نشان ساڳا نشان ڪري آيو. صبح ٿيو سائين هوڪي وارو بادشاهه وٽ ويو، سائين مان چور پڪڙي آيو آهيان، سپاهي ڏيو مون کي. نشان به ڪري آيو آهيان، سپاهي ڏيو. سپاهي ساڻ وٺي، مڇون وٽي ۽ چور کي پڪڙڻ جي لاء روانو ٿيو. آيو انهي پاڙي ۾، پاڙو ته سجهيس پيو، آيو انهي پاڙي ۾. جيئن پاڙي ۾ آيو، گهٽيء ۾ جيئن اچي، ڏسي ته سڀني گهرن تي، سڀ جيڪي به گهر هجن، انهن جي درن تي هڪ جهڙا نشان. اڙي هي ڇا؟ مان ته نشان هڪڙي تي ڪيو، هاڻي ڪهڙي خبر ته چور ڪهڙي گهر ۾ هو. ڏاڍو اچي، هاڻي سڀني گهرن جي تلاشي ڪيئن وٺي؟ سڀني گهرن جي تلاشي ڪيئن وٺي؟ هاڻي جي هڪڙي جي وٺي، تيستائين هوء هوا ٿي ويندي، چور جيڪو هوندو سو چور ته ڀڄي ويندو. ڏاڍو ڦڪو ٿيو، هٿين خالي جهڙو آيو هو تهڙو واپس موٽي ويو. هوڏانهن محل جي چوڪيدار دروازي تي پنو ڏٺو، لاهي کڻي ويو راجا وٽ. راجا کي به ڏاڍو عجب ٿيو. ايتري ۾ هوڪي وارو به اچي بادشاهه وٽ پهتو. بادشاهه سان اچي سڄي ڳالهه ڪئي ته سائين رات اهو وڏو ڪو برابر ٺڳ آ، مون کان اٺ به کسي ويو، ٽڪن سميت اٺ به کسي ويو، نيٺ وڃي ڳوليومانس، نشان به ڪري آيس، پر سائين ايڏو ڪو استاد آ جو سڀني گهرن تي نشان ڪري ويو، مان هٿين خالي موٽي آيس. راجا کي ڏاڍو ڏک ٿيو. پهريدارن کي ٻي رات وڌيڪ خبردار رهڻ جي تاڪيد ڪيائين. ٻي رات ڇوڪرو وري سائين گهران سهي سنڀري روانو ٿيو. پهريدارن جي گهرن وٽ پهچي هڪڙو پاڙو هيو، معنيٰ اتي جيڪي به رهندا ها اهي بادشاهه جا پهريدار هئا. بادشاهه جا پهريدار معنيٰ هڪڙو مخصوص جيئن ذات کڻي چئجي ائين هڪڙو مخصوص علائقو هيو، پاڙو هيو، جي انهي گهرن جا سڀ مرد جيڪي هوندا ها اهي بادشاهه جا پهريدار. هي آيو انهي پاڙي ۾ ڏٺئين ته اهي نوڪريء تي وڃڻ جي لاء تيار پيا ٿا ٿين، جيڪي هنن جا مرد آهن، پهري تي وڃڻ جي لاء تيار پيا ٿا ٿين. هن ڇا ڪيو جو لڪي ۽ ٻه ٽي ڀتر هن هنن جي گهرن تي اڇلايا. ڀتر اڇلائي پاڻ اتي لڪي ويهي رهيو. ڀتر جو گهرن ۾ ڪريا ته پهريدار اهو ڏسي ٻاهر نڪتا ته ڀلا اهو ڀتر ڪير ٿو هڻي؟ ٻاهر نڪتا، هو به اڃا انهي مهل تياريون ڪن پيا. ڪنهن کي گوڏ پاتل هجي، ڪنهن کي خميسا پاتل هجي، اڃا معنيٰ پوري طرح تيار به نه ٿيا. هي جيئن ٻاهر نڪتا ته هن ڇوڪري ڇا ڪيو جو گهت هڻي، ڇوڪرو گهت هڻي ۽ هنن جي گهرن ۾ ويو. ڇوڪرو هنن جي گهرن ۾ هليو ويو. هي جو ويو ته مايون هن کي مڙي ويون. ابا ڪير آن؟ هن چيو ته مان غريب برهمڻ آهيان. ٿورو گهڻو مان جوتش ڄاڻندو آهيان، علم ڄاڻندو آهيان. شهر مان ڪجهه نه ڪجهه مون کي ملندو آهي. پر اڄ مان سڄو ڏينهن رليو هان، مون کي ڪٿان ڪجهه ڪونه مليو آهي. مون کي ڌڻيء جي نالي تي ڪجهه ڏيو ته مان توهان کي دعائون ڪندس. زالن سڀ هن کي غريب سمجهي ۽ جنهن کان جيترو ٿيو هن کي ڏنن. ماين جي فطرت هوندي آ، سو هن کان پڇڻ لڳيون ته جيڪڏهن تون ڀلا ٿورو گهڻو علم ڄاڻين ٿو، جوتش ڄاڻين ٿو، ته ڀلا تون اسان کي اهو ٻڌائيندين، اسان جي شهر ۾ اسان جي بادشاهه وٽ هڪڙو چور آيو آهي، جيڪو چوري بادشاهه جي چوري ڪندو. سو اسان جا مڙس جيڪي آهن ڏاڍا پريشان آهن، بادشاهه جي وڏي سختي آهي انهن تي. سو ڀلا تون اسان کي جيڪڏهن توکي علم آهي ته تون اسان کي اهو ٻڌائيندين ته اسان جا مڙس سورم راجا کي جهلڻ جي لاء ٿا وڃن، اهي ان کي پڪڙي ويندا يا نه؟ پڪڙي سگهندس يا نه؟ هن ڇا ڪيو جو ائين زمين تي ائين ٻه ابتا سبتا ليڪا ڪڍي هن ماين کي چيو ته توهان جا مڙس ان چور کي سورم راجا کي ضرور پڪڙيندا، پر اڄ رات توهان کي هڪڙي تڪليف ٿيندي. اڄ رات توهان کي هڪڙي تڪليف ٿيندي. ڇا ٿيندي؟ جي توهان وٽ ايندا اگهاڙا ڀوت، توهان انهن کي اچڻ نه ڏجو. توهان وٽ ايندا اگهاڙا ڀوت، توهان انهن کي اچڻ نه ڏجو. هو توهان کي گهڻو چوندا ته اسان توهان جا مڙس آهيون، اسان کي ڪپڙا ڏيو. پر اهي توهان جا مڙس نه هوندا، اهي توهان سان ڪوڙ ڳالهائيندؤ. هو زوري به توهان وٽ اچڻ جي ڪوشش ڪندؤ، پر توهان ڪنهن به صورت ۾ هنن کي اچڻ نه ڏجو. منهنجي صلاح اٿو ته جڏهن هو اچن ته هنن کي ڀتر هڻي ڀڄائي ڇڏجو. انهي جي لاء توهان هينئر ئي ڀتر چونڊي گڏ ڪري ڪوٺيء جي هڪڙي ڪنڊ ڀري ڇڏيو. ماين ويساهه ۾ اچي وئي ته بڻا هي علم وارو آهي ڳالهه صحيح ٿو ڪري. ماين ڀتر چونڊي هڪڙي وڏي ڪوٺي هجي ان ڪوٺيء ۾ سڀني ماين ڀتر چونڊي هڪڙي ڪنڊ ڀري ڇڏي. ڇوڪرو هنن کان خير وٺي ٻاهر هليو ويو. هاڻي ڇوڪرو ٻاهر نڪتو، گهرن هنن جي گهرن جي ڀرسان هڪڙو تلاء هجي اتي تلاء تي اچي ويهي رهيو. هيڏانهن هي پهريدار جيڪي ڀتر جو هن هنيا ها ته سڀ پهريدار ٻاهر نڪتا ها. انهن به هيڏانهن هوڏانهن ڏٺو، ڳولين ته ائين ڪنهن ڀتر هنيا، ڪير هنن کي هٿ ڪونه آيو. اهي به اتي تلاء تي آيا. تلاء هنن جي گهر جي ٻاهران هو. ائين ڇوڪر تي نظر پئجي وين. اڙي با ڪير آن؟ هن چيو ته سائين مان غريب برهمڻ آهيان. هن جو چين اهو ته هنن چيس ڀلا ڪجهه علم ڄاڻين، جوتش ڄاڻين؟ چيائين سائين ها مڙئي ڪجهه ڄاڻان ٿو. ائين سڀ جيڪي پهريدار هجن اهي سڀ هن جي مٿان اچي گڏ ٿيا. ڀلا ڏي خبر جيڪڏهن تون ڄاڻين ٿو ته ٻڌاء ته اسان وڃون ٿا سورهن راجا کي پڪڙڻ، اسان ان کي پڪڙي سگهنداسين يا نه؟ هن ويهي آڱرين تي ائين حساب ڪيو. ٻه ٽي ليڪا ڪڍي هنن کي چيائين ته توهان سورم راجا کي گرفتار ضرور ڪندؤ. توهان ان کي گرفتار ڪندؤ. پر هاڻي هيئن ڪيو جو توهان تلاء مان سنان ڪري يعني وهنجي پاڪ ٿي پوء نوڪري تي وڃو. پر هڪڙو شرط اٿو، توهان جيئن هن تلاء ۾ سنان ڪندؤ يعني وهنجندؤ، هڻجو ٽٻي، جيڪو سڀني کان پوء پاڻي مان ٻاهر نڪرندو نه، چور کي اهو پڪڙيندو. جيڪو توهان هن تلاء ۾ ٽٻي هڻو، جيڪو سڀ کان آخر ۾ ٻاهر نڪرندو، معنيٰ ساهي منجهائي منجهائي آخر ۾ ٻاهر نڪرندو، چور کي اهو پڪڙيندو. هنن چيو، ڀلا هي ته ڪم سولو آ. ابا يڪدم ڪپڙا لاهي تلاء جي ڪپ تي رکي ڏنن تلاء ۾ ٽپ. سڀني وٺي زور سان پاڻيء ۾ ٽٻي هنئي. ڇوڪري جيئن هنن کي چيو ته ٽٻي هڻي ساهي منجهائڻي آ، جيڪو آخر ۾ نڪرندو چور کي اهو پڪڙيندو. هنن هنئي ٽٻي، ڇوڪر ڇا ڪيو جو سڀني جا ڪپڙا ميڙي سيڙي کڻي ڳنڍڙي ٻڌي سڌو هليو ويو گهر. سڌو هليو ويو گهر، ڪپڙا اتي رکي ويو راجا جي محلات محل تي وڃي ڪاغذ تي لکيائين ته سورم راجا اڄ پهريدارن جا ڪپڙا به کڻي ويو، راجا کي جيڪا خبرداري ڪرڻي هجي سا ڪري وٺي. پنو در تي هڻي وري واپس موٽيو. پهريدار تلاء ۾. ساهه منجهايون، ٽٻي هنئي ٻاهر ڪونه پيا نڪرن. نيٺ زور ڏيندي ڏيندي اڌ مئا ٿي پيا. هاڻي ماڻهوء ۾ سهپ ڪيتري آهي. نيٺ جيڏي مهل صفا ساڻا ٿي پيا ته ائين ٽٻيون ڏئي ٻاهر نڪتا. هر ڪو پيو چئي ته جيڪر مان آخر ۾ ٻاهر نڪران. نيٺ ٽٻيون ڏئي ٻاهر نڪتا. ٻاهر نڪتا، ڏسن ته ڇوڪرو آهي ئي ڪونه. آهستي آهستي آيا ڪپر تي. ڪپر تي جو اچن، ڏسن ته ڪپڙا به ڪونه. نه ڇوڪرو نه ڪپڙا. گهر ويجها هن، نيٺ اٿيا، ائين لڪندا لڪندا اگهاڙا، ائين گهرن ڏي ڀڳا ته ڀلا وڃون گهر ته وڃي گهران ڪپڙا پايون. ابا جيئن گهرن ڏي پهتا ته هنن جون زالون انتظار ۾ ويٺيون هيون، زالن کي ڇوڪرو چئي ويو ته اجهو ايندؤ اگهاڙا ڀوت. هنن کي جو اگهاڙو ايندو ڏٺن سڀني کي، زالن سمجهيو ته بڻا برهمڻ واري ڳالهه سچي آ. هن چيو ته ٻيو نه ڪجو هنن کي ڀتر هڻجو. مان هن ڀتر به گڏ ڪري رکيا ها. مايون هنن کي ڀتر هڻڻ لڳيون. هي دانهون ڪن ته اسان توهان جا مڙس آهيون، اسان کي ڪپڙا ڏيو. هنن کي پڪ ٿي ته برهمڻ چيو ته هو چوندؤ ته اسان توهان جا مڙس آهيون، پر توهان انهن کي ڀتر هڻجو. زالن کي اعتبار اچي ڪونه. ڀترن جي اصل مينهن وسائي ڇڏيو هنن جي مٿان. ڀتر هڻي هڻي هنن کي ائين رتو رت ڪري ڇڏين. هنن کي ڀتر هڻن پر هو وڃن ته ٻاهر وڃن ڪيڏي؟ هو تينهون زور ڏين اندر. آخر گهڻي مٿا ڪٺ بعد زوري گهرن ۾ گهڙي هنن ڪپڙا پاتا. جيئن گهرن ۾ گهڙي هنن ڪپڙا پاتا ۽ ماين به جو ڏٺو، ماين پنهنجي مڙسن کي سڃاتو. مڙسن زالن کي چيو ته شرم توهان کي ڪونهي، لڄ ڪانهي، توهان کي اڄ ڇا ٿيو آهي؟ توهان اسان کي سڃاڻيو ڪونه پئي، توهان کي ڇا ٿيو آهي جو توهان اسان کي ڀتر پئي هنيا؟ زالن هن سان سڄي ڳالهه ڪئي برهمڻ واري ته اڄ برهمڻ آيو هو، اهو اسان کي هيئن چئي ويو، اسان توهان جي لاء پڇيو، سو انهي چيو ته اڄوڪو ڏينهن تڪليف اٿو، باقي توهان جا مڙس پڪڙيندا. پهريدارن صحيح ڪيو، سمجهي ويا پهريدار ته ڀڻا اهو برهمڻ ڪونه هو، پر اهو ساڳيو ئي چور هو جنهن کي اسان پيا ڳوليون، اسان جي زالن سان به ٺڳي ڪري ويو، اسان سان به ٺڳي ڪري ويو. اسان جي زالن کي برغلائي ويو، اسان جا ڪپڙا به کڻي ويو، اسان کي بڇڙو ڪيائين. ڏاڍا ويچارا لڄي ٿيا، هاڻي راجا کي ڪهڙو جواب ڏيون؟ صبح جو محل جي پهريدار ڏٺو ته وري دروازي تي پنو لڳو پيو آهي. پهريدار پنو لاهي آڻي ڏنو بادشاهه کي. بادشاهه پنو پڙهي ڏاڍو ڪاوڙيو. ايتري ۾ پهريدار به سڀ اچي پهتا. بادشاهه سان اچي سڄي ڳالهه ڪين ته سائين الائي ڪهڙو ڪو جادو اٿس الائي ڇا؟ هي ته اسان جي ماين کي به ٺڳي ويو، اسان کي به ٺڳي ويو، ڳالهه ڪرڻ جهڙي ناهي، اسان کي شرمسار ڪري ويو. راجا ڳالهه ٻڌي ڏاڍو پريشان ٿيو. ٽين رات. وري بادشاهه سختي ڪئي، پهريدار ائين سمجهيو اڃا سخت ٿي بيٺا. ٿوري به شڪ پوڻ تي جيڪو ڪنهن ۾ شڪ پيو پين ته ان کي کڻي پيا پڪڙين. ڇوڪري ڇا ڪيو جو زنانو وڳو ويس پائي. زيور ڳهه ڳٺا پائي، سينگار جي ميڪ اپ بيڪ اپ ڪري، هن لڏون ٺاهي، انهي لڏن ۾ نشو ملايو. لڏن ۾ نشو ملائي وڏو هڪڙو ٿالهه ڀري، ٿالهه ڀري مٿي تي رکي ۽ روانو ٿيو. جڏهن پهريدارن وٽان لنگهيو، سڄي شهر ۾ پهرو هجي. هڪل ڪينس ڪير آ؟ هي بيهي رهيو. پهريدار اچن ڏسن ته هڪڙي زال آ، عورت آ. هن کي چين توکي خبر ناهي ته هتي هڪڙو مشهور چور پيدا ٿيو آ. بادشاهي پهري هوندي به چوريون ڪندو ٿو وڃي. تون مائي ٿي هيڏا ڳهه ڳٺا ۽ ڪپڙن سان سينگارجي بيگاهه وقت ۾ نڪتي آن. هن چيو ته مون کي به خبر آهي ته شهر ۾ هڪڙو چور آ، وڏي سختي لڳي پئي آ، پر ڇا ڪيان مان به لاچار آن. منهنجو مڙس ويو هو پرديس، اڄ خير سان ڪمائي موٽيو آ. مون فلاڻي پير جي باس باسي هئي، سا وڃان پئي اوڏانهن ورهائڻ. پهريدارن جو ڏٺا لڏون، سو هنن جي وات پاڻي پاڻي ٿيڻ لڳو. هن کي چيائون ته اها باس کڻي تون هتي ورهاء، بس تون تنهنجي باس پاڻي قبول ٿيندي، تون ماٺڙي ڪري گهر هلي وڃ. هاڻي هيڏي هن مهل ڪاڏي ويندينء، تنهنجي باس آ سو باس تنهنجي پوري ٿي وئي. هن کي به کپي پئي اها ڳالهه. ڏاڍو دل ۾ خوش ٿيو. پهريون هنن کان نٽائڻ لڳو، پر هنن جو چيس، نيٺ هنن کي لڏون ورهائي ڏنائين. لڏون جو ڏنائين هنن کي، ويهي اهو مزي سان کائڻ لڳا. اڃا هي اتي بيٺو هجي. اڃا کائي هنن بس ڪئي مس ته هنن کي ائين چڪر اچڻ لڳا. چڪر اچڻ لڳا، اتي ئي ساڻا ٿي ۽ ڪري پيا. بيهوش ٿي ويا. هن ڇا ڪيو جو سڀني جا ڪپڙا لاهي چوڪيدارن جا هڪڙي ڳنڍ ٺاهي کڻي ڪڇ ۾ ڪئي. سڀني پهريدارن کي اونڌو ٻڌي، اونڌو ٻڌي، اونڌو اونڌو کڻي ٻڌي. ڪپڙا به کنئين، سڀني ڪپڙا لاهي اگهاڙو ڪري سڀني کي اونڌو ٻڌي. ڪپڙا گهر رکي آيو محل تي اچي پنو پنو لڳائي ويو. پني ۾ لکيائين ته سورم راجا اڄ به پهريدارن سان جٺ ڪري وڃئي ٿو. بادشاهه کي جيڪا به خبرداري ڪرڻي هجي سا ڀلي ڪري. پنو در تي هڻي ڪپڙن جيڪي هيس ڪپڙن سميت وري اچي گهر نڪتو. صبح ٿيو ماڻهن اچي پهريدارن کي ڇوڙيو. ٻڌا پيا اگهاڙا. پاڻي هاري هنن کي آندن هوش ۾. پهريدارن جو پاڻ کي ڏٺو ڏاڍا ويچارا لڄي پيا ٿين. سوچن ته هاڻي اها جٺ رڳو اسان سان ڪانه ٿي آهي، ٻين سان به هن چور اهڙيون جٺيون ڪيون هونديون، اسان هاڻي ڪهڙو ويٺا لڄي ٿيون. هلو هلي بادشاهه سان ڳالهه ڪيون. بادشاهه وٽ آيا، بادشاهه سان اچي سڄي ڳالهه ڪين. بادشاهه منجهي پيو، ڏاڍو پريشان ٿيو ته ڀڻا اجايو چئلينج ڪيم. پڪ ٿيس ته سورم راجا اهي شيون ضرور چورايون، پر هاڻي چئلينج ڪيو اٿم، ڇا ڪيان؟ شرط هڻي ويٺو آهيان. اڄ رات اڃا سختي ڪيو. چوٿين رات راجا خود وزير کي چيو ته اڄ رات تون پهري تي هج، گشت ڪر تون پهري تي هج. وزير کي حڪم ٿيو، وزير به سائين ٺهي ٺڪي هٿيار ٻڌي تيار ٿيو. سڀني نوڪرن چاڪرن کي هيڏي وڃي هيڏي وڃي سڀني کي بابا جاڳو جاڳو خيال ڪيو تاڪيد ڪندو پيو وڃي. چوڌاري پهرو هجي. وزير پاڻ انهن تي ائين سمجهه نظرداري پيو ڪري. وزير ويٺو ڪونه، سڄي رات هر هن گهٽيء ۾ هر هن گهٽيء ۾، تان ته اچي اسر ٿيو. اسر ٿيو، ڇوڪري ڇا ڪيو جو هڪڙي جھور پوڙهي مائيء جهڙو ويس ڪري، مٿي تي جنڊ کڻي، گهر کان ٿورو پرڀرو گهٽيء ۾ ويهي ۽ پيهڻ لڳو. وڏو اسر هجي. پوڙهيء پوڙهن وانگر ائين ڪٻڙو ٿي ڪپڙا به اهڙا ۽ جنڊ اتي پيهڻ لڳو. وزير سڄي شهر ۾ پئي پهرو ڏنو، هر هن گهٽيء ۾ وڃي، هر هن گهٽيء ۾ ته متان ڪو پهريدار ستا پيا هجن. ائين وزير به ان گهٽيء مان ٽپيو. وزير جي ڪن تي جو آواز آيو ته وزير هن ڏي اچڻ لڳو. هن جو ڏٺو ته وزير اچي ٿو ته هن وٺي دانهون ڪيون. گهوڙا ڙي گهوڙا چور ٿو مون کي ماري. دانهن تي وزير ڊوڙي اچي هن کان پڇيو، ڪير آن؟ هن مهل ڇو ٿي پئي جنڊ پيهين؟ شهر ۾ چور آ، انهي جو به توکي ڊپ نه ٿيو آ؟ ڇو ٿي هن مهل ويهي وڏي اسر جو جنڊ جو ايڏو آواز ڪرين ۽ ماڻهن جي ننڊ ڦٽائين؟ هن چيو، مان ڇا ڪيان، غريب آهيان، پورهيت آهيان. ڪيترا سال ٿيا آهن، منهنجو مڙس ويو آ مري، هڪڙو پٽ هيو، وڏو ٿيو، شادي ڪئين. نيٺ پاڻ به گذاري ويو، زال به گذاري ويس. ننڍڙا ٻارڙا اٿس، انهن جي سنڀالڻ وارو ٻيو ڪونهي، تنهنڪري مان شهر جو پورهيو ڪري پئي گذر ڪندي هان. ان پيهاڻي تي وٺندي هان، پوء ماڻهن کي ان پيهي ڏيندي هان. ان پيهي ڏيندي هان، انهي مان مزوري ملندي آ ته پنهنجو گذر سفر ڪندي هان. اڄ به هڪڙي گهر مان ان مليو، اهو هن مهل پيهان پئي، پنهنجو گذر پئي ڪيان. ان پئي پيٺم ته هڪڙو ماڻهو آيو، منهنجو اٽو پيو کڻي. اٽو پيو کڻي، مان جو جهليومانس ته مون کي مارڻ لڳو. مون دانهون ڪيون ته توهان هيڏانهن ڊوڙندا آهيو. توهان کي جو ڏٺئين ته اچي ٿو ته توهان کي ڏسي ۽ ڀڄي ويو. پر مون کي چيائين ته بيهه بيهه مان اچين ٿو، اچين ٿو. وزير کي پڪ ٿي ته چور ئي هو. چور ته برابر آهي ئي هو، پڪ چور ئي هو. هي سڄي رات اسان جو سختي ڪئي آهي ته هن کي کائڻ لاء ڪٿان ڪونه مليو آهي، تنهن جي ڪري هي پوڙهيء کان اٽو پيو ڦري. اهو سوچي وزير پوڙهي کي چيو ته هاڻي توکي چيو اٿئي ته اچان ٿو نه؟ چي ها. چي هاڻي تون هيئن ڪر، پنهنجا ڪپڙا ڏي مون کي ته مان ويهي ٿو جنڊ پيهان. مان هن چور هن چور جي ته سڄي رات ڳولا ڳولا ۾ هيم. ڀلي اچي. مان سڄي رات رليو هان، مون کي هٿ نه آيو. هاڻي ته صبح ٿيڻ وارو آهي. چڱو ٿيو. جو مون کي وارو ڏنو اٿئي. تون منهنجا ڪپڙا پائي پريان وڃي لڪي ويهي رهه. ائين چئي ۽ ڪپڙا بدلائي وزير اتي جنڊ تي ويهي ان پيهڻ لڳو. ڇوڪري ڇا ڪيو جو وزير جا ڪپڙا پائي کسڪي هليو ويو. سڌو آيو محلات جي در تي، اتي وڃي پنو هنئي، لکيائين ته ڀا سورم راجا اڄ وزير جا ڪپڙا به ڦري ويو. راجا کي جيڪا به خبرداري ڪرڻي هجي سا ڪري وٺي. سڀاڻي هن جي سوني سر ۽ چندن بتي کڄندي. هاڻي آخري چئلينج هيو ته سڀاڻي، هاڻي ٻيون سڀ ٿي ويون، هاڻي سڀاڻي سوني سر ۽ چندن بتي کڄندس، جيڪو ڪرڻو اٿس سو ڪري. پنو هڻي ڇوڪرو اچي پنهنجي گهر پهتو، ائين اچي سمهي پيو. وزير ويٺي پئي ان پيٺو، تان جو اچي صبح ٿيو، پر ڪير هجي ته اچي. وزير اتي سمجهي ويو ته ڀلا چور ته اهو ئي هو، ڇا ڪري؟ مهل ئي سات هٿن مان وئي نڪري. ڏاڍو ڦڪو ٿيو. زنانن ڪپڙن سان وڃي ته وڃي ڪيڏي. آخر اتان اٿيو، لڪندو ڇپندو اچي گهر پهتو. ڪپڙا اچي بدلايائين. بدلائي ڪپڙا ويو بادشاهه وٽ. صبح جو چوڪيدار ڏسن ته پنو لڳو پيو آ. اهو پنو لاهي اهي به کڻي آيا بادشاهه وٽ. راجا پنو پڙهيو. راجا مايوس ٿي ويو ڏاڍو. راجا کي پڪ هئي ته وزير کي جو اڄ مان هي ڊڪايو آ ته وزير اڄ ضرور چور کي پڪڙي ايندو. پر پني تي جو پڙهيائين ته وزير سان پاڻ هيڏي جٺ ٿي آ. بادشاهه پريشان ٿيو. ايتري ۾ وزير به اچي پهتو. وزير به اچي سڄو احوال راجا سان ڪيو. هاڻي ٻئي حيران ته ڇا ڪجي. راجا چيس ته هاڻي چور اڄ اعلان ڪيو آهي ته اڄوڪي رات سوني سر ۽ چندن بتي کڻي ويندو. سو اڄ ائين سمجهه آهي آخري رات. اڄ مان پاڻ پهرو پهرو ڏيندس. اڄ مان پاڻ پهري جو ڪم سنڀاليندس. هاڻ سائين پنجين رات راجا پاڻ ٺهي ٺڪي پنهنجي سر پاڻ هٿيار پنهوار ڍڪي ڀلي گهوڙي تي چڙهي ۽ نڪتو. پهريدارن کي تاڪيد ڪندو پيو هلي. هر هن گهٽيء ۾ هر هن گهٽي ۾ نظرداري ڪندو پيو هلي. ڇوڪري ڇا ڪيو جو بادشاهه جي نوڪرن جهڙا ڪپڙا پاتائين. شاهي نوڪرن جهڙا ڪپڙا پاتائين. نشيدار هڪڙي شيء وڌائين کيسي ۾، نڪتو، سڌو آيو محل ۾. بادشاهه به پهريدارن تي چوڪسي ڪرڻ ۽ پنهنجي سر چور جهلڻ لاء بادشاهه به ٻاهر نڪتل هجي، هر هن گليء ۾، هر هن گليء ۾. هي ڇوڪرو آيو سڌو محل ۾. ماٺڙي ڪري محل جي انهي چوڪيدار وٽ آيو، جيڪو بادشاهه جي رهڻ واري ڪوٺيء تي پهرو پيو ڏئي. هاڻي بادشاهه ٻاهر نڪتل هجي، هي آيو انهي وٽ جيڪو چوڪيدار بادشاهه جنهن ڪمري ۾ رهندو هو، انهي ڪمري جو جيڪو چوڪيدار هو، انهي وٽ آيو. هاڻي هن کي به شاهي نوڪرن وارا ئي ڪپڙا هجن. هن اچي چوڪيدار کي چيو ته جلدي ڪر، بادشاهه حڪم ڏنو آهي ته شهر جي اتر پاسي گدام واري لنگهه تي هلي تون بيهه. مان به اجهو ٿو اچان، ڇو ته پتو پيو آهي ته چور اتان لنگهندو. مون کي بادشاهه چيو آهي ته تنهنجي نالي ته انهي کي چئو ته اتي هلي بيهه. چور اتان ٽپندو. پڪي خبر آهي. ۽ راجا اهو به چيو ٿي ته جيستائين مان نه اچان تيستائين اتي ترسجان. پر جلدي ڪر دير نه ڪر. گهڙي گهڙي قيمتي آ. تون سگهو وڃ. مان تنهنجي جاء تي هتي بيهي پهرو ٿو ڏيان. تون پريشان نه ٿي. پهريدار ويچارو دام ۾ ڦاسي پيو. خسيس نوڪر هاڻي بادشاهه کان ڪيئن پڇي. پر جي وڃي پيو ته اهو پيو ٿئيس ته بڻا مت آ، بادشاهه ڏمرجي، پر جي سچو نياپو آ ته به بادشاهه ڏمربو. ويچارو دام ۾ ڦاسي پيو. سمجهائين ته راجا جو نياپو کڻي آيو آ، هي به مون جهڙو ئي نوڪر آ. تنهن جي ڪري ويچارو ڊوڙندو ڊوڙندو او جتان هن ڏسيس، شهر جي ٻاهران گودام وارو لنگهو هڪڙو هجي، اتي وڃي بيٺو. هاڻي اتي اچي بيٺو، هن چيس ته بادشاهه جو ٿي ته جيستائين مان نه اچان تيستائين اتي هججان. هاڻي ويچارو اتي بيٺو هجي ته بادشاهه اچي. هاڻي هي اتي بيهي رهيو، چوڪيدار جي جاء تي ان ڪمري ۾ بيهي رهيو، جنهن ڪمري ۾ بادشاهه رهي پيو، اتي اتي بيهي رهيو. ٿوري دير ٿي ته راجا به محل ڏي گهوڙو ڊوڙائيندو آيو. ڇوڪري ڇا ڪيو جو ڊوڙي وڃي بادشاهه کان گهوڙي جي واڳ ورتي. هاڻي هن کي نوڪرن وارا ڪپڙا پاتل هيا ته بادشاهه اهو ئي سمجهيو ته منهنجو نوڪر آ، هزارين نوڪر آ، ڪو منهن مهانڊي تي ته بادشاهه به خيال نه ڪيو. راجا گهوڙي تان لهي سڌو سمهڻ واري ڪمري ڏانهن ويو. ڇوڪري ايتري ۾ گهوڙو ٻڌو، آيو راجا وٽ، سلام ڪري ادب سان بيهي رهيو. راجا جو هي سڄي رات هليو هو، چڱو هليو هو، سو راجا ٿڪجي پيو. راجا ٿڪجي پيو. هن کي اڃ لڳي. هن کي چيائين پاڻي پاڻي پيار. پاڻي آڻڻ لاء هن کي حڪم ڏنو. هي ويو ٻاهر، گلاس ڀري ان ۾ نشيدار شيء ملائي آڻي ۽ هن راجا کي ڏني. راجا کي اڃ لڳل هئي، راجا پاڻي پيئو. هي بيٺو هجي. ٿوري دير گذري ته ائين ڏٺائين ته راجا تي نشي جو اثر ٿيو اٿس. ڪجهه ٽائيم ۾ هن ڏٺو ته نيٺ هن جو اهڙو حال ٿيو جو راجا بيهوش ٿي ويو. هاڻي جو هن ڏٺو ته راجا بيهوش ٿي ويو، پهريدار جيڪو هتي هيو، انهي کي به هوڏي قابو ڪرايائين، انهي کي به چيائين ته جيستائين بادشاهه نه اچي ته تون هتان نه نڪرجان، معنيٰ هو به هوڏانهن قابو ٿي ويو. ڏٺائين ته هاڻي ڪير به ڪونهي. هن ڇا ڪيو جو ان کٽ کي سوري، ان کٽ جي هيٺان جيڪا پوريل هئي سوني سر ۽ چندن بتي، اها کوٽري هن اها کنئي. راجا وارو جيڪو گهوڙو جنهن تي راجا چڙهي آيو هو، انهي سنجل گهوڙي تي چڙهيو، سڌو وتئين پنهنجي گهر جو رستو. آيو ان پوڙهيء وٽ، جنهن پوڙهيء وٽ رهي پيو. پوڙهيء کي به ڏاڍو ڌن مال انعام ڏنائين. پوڙهيء کان موڪلائي هن پني تي لکيو ته سورم راجا پنهنجو ڪم پورو ڪري راجا جي گهوڙي سميت وڃي ٿو، هاڻي راجا کي الوداعي سلام. پوء هو پنو محل جي در تي هڻي پنهنجي ملڪ ڏانهن روانو ٿيو. صبح جو راجا جا نشا ٽٽا. سجاڳ ٿيو. سجاڳ ٿيو. اڙي هي ڇا مون کي ننڊ ڪيئن کڻي وئي؟ اٿيو. لٿو پلنگ تان، ڏٺئين کٽ جي حالت، ڏٺئين کوٽريو پيو آ، سوني سر، چندن بتي غائب. ايتري ۾ اچي نوڪرن ٻڌايس ته سائين توهان جو گهوڙو به ڪونهي ڪو. راجا سڄي ڳالهه سمجهي ويو. وري اتي اڃا اتي بيٺو ئي هجي ته پهريدارن پنو به آڻي ڏنس، جنهن پني تي لکيل هو ته ڀاء مان کنيون وڃان ٿو پيو. پڙهي ۽ ٿڌا شوڪارا ڀرڻ لڳو. محل جي نوڪر تي اچي ڪاوڙيو. هاڻي انهي ويچاري جو ته ڏوهه ئي ڪونه هو. انهي سڄي حقيقت ڊڄندي ٻڌايس ته سائين مون وٽ آيو هو، مون کي توهان جو نياپو ڏنائين. راجا ٻڌو، چيائين هاڻي جيڪو مون سان ڪري ويو ته هي ته ويچارو انهي جي لاء ڪجهه ئي ڪونهي. راجا ڪاوڙ تي ڪنٽرول ڪيو کڻي ماٺ ڪئي. شرط هارائين. هن سورم راجا کي لکيو ته تون برابر ڏاهو ۽ عاقل آن. اسان تنهنجا اڳ ۾ به آزمتا وتا ها. هي آخري آزمتو جيڪو وتوسي، تون انهي ۾ به ڪامياب ٿئين. تون بيشڪ ڏاهو آن. تو جهڙو ڏاهو ملڪ ۾ ڪٿي به ڪونهي. سورم راجا کي جڏهن بيکٽ راجا جي چٺي پهتي، هاڻي هن مڃيس ته برابر تون عقل ۾ اڪابر آن. مان مڃي، ائين سمجهه تو کٽيو، اسان هارايو. هاڻي بيکٽ راجا سوچيو ته هاڻي بادشاهه کي ٻڌائڻ کپي. هو اهو سمجهندو هوندو ته هي پاڻ بادشاهه پيو ٿو ڪري، پر هاڻي بادشاهه کي جڏهن هن مڃيو به آهي، هاڻي بادشاهه کي ائين سمجهه اڃا هڪڙو ٽارچر ڏيانس ته مان ناهيان پر منهنجي ملڪ جو هڪڙو ماڻهو اٿئي. لکيائينس ته اهي ڪم تون سمجهين پيو ته مان ڪيا آهن، پر اهي ڪم مان نه ڪيا آهن. اسان وٽ هڪڙو ڇوڪرو آهي، جيڪو زماني جي گردش جي ڪري اسان وٽ اچي پهتو آهي. هي سڀ ڪم هن ڪيا ٿي. اهي سڀ عقل انهي جا ٿي. بيکٽ راجا کي جڏهن اها چٺي ملي، هن جو اها پڙهي ته عجب ۾ پئجي ويو. سورم راجا کي نياپو موڪليائين ته اهو ڇوڪرو اسان وٽ موڪل ته اسان به ڏسون ته اهو ڇوڪرو ڪهڙو آهي. هن کي موڪليائين ته ابا توکي بادشاهه گهرايو آهي، بادشاهه توکي ڏسڻ ٿو چاهي. بادشاهه توکي ڏسڻ ٿو چاهي. ڇوڪري وڃڻ لاء ها ڪئي. سنبري نيٺ اچي بيکٽ راجا جي شهر ۾ پهتو. بيکٽ راجا کي اڳ ئي اطلاع مليل هو ته ڇوڪرو اچي ٿو. هن ڇوڪري جي پهچڻ تي هن ٻاهر نڪري ڇوڪري جو استقبال ڪيو، ڇوڪري سان ملڻ آيو. وٺي آيا هن کي درٻار ۾ وٺي آيا. درٻار ۾ بادشاهه هن کي پاڻ سان گڏ ويهاريو تخت تي. ڇوڪرو گهوڙو به ڪاهي آيو هو، سوني سر ۽ چندن بتي. اتي ڀري درٻار ۾ بادشاهه کي اهي به ڏنائين ته توهان جيڪو چئلينج ڪيو، اسان اهو چئلينج توهان جو پورو ڪيوسي. اسان کي ضرورت ناهي هي توهان جي سوني سر، هي توهان جي چندن بتي، ٻاهر توهان جو گهوڙو ٻڌو پيو اٿو. اسان کي انهن جي ضرورت ناهي. توهان رڳو چئلينج ڪيو هو، توهان جي انهي شرط جي پورائي لاء اسان کنيو هوسي، باقي اسان کي انهن جي ضرورت ناهي. بادشاهه هن کي چيو ته نه بس، هاڻي اهي شيون مون کي نه کپن. منهنجي پاران توکي انعام، مان خوشيء سان توکي ڏنو. هاڻي ڇوڪرو هن وٽ شاهي مهمان ٿي رهي پيو. هي اتي رهي جو پيو. اڳي ئي خلاق وارو هو، سهڻو سيبتو هيو. وڏي ڳالهه ته هاڻي هن جي ته ائين سمجهه ته عقل جي سڄي شهر ۾ هاڪ هجي. سڀ ڪو هن جي تعريف پيو ڪري، سڀ ڪنهن کي وڻي پيو. سڄي شهر ۾ هن جي ناموس هجي. راجا به هن کي ڏاڍو ڀانئي پيو. راجا کي پٽ ڪونه هو. راجا کي هڪڙي نياڻي هئي. جوان هجيس. راجا انهي جي اٿارڻ جي به فڪر ۾ هو. راجا انهي جي اٿارڻ جي به فڪر ۾ هو. آس پاس ۾ ڪيترائي ائين شهزادا هيا، پر هن کي نه پيو سجهي ته ڪو مان منهنجي ڌيء جي اهي لائق آهي. هن ڇوڪرو جو هن وٽ رهي پيو، هن جون نيڪ عادتون، اخلاق، عقل اهي ڏسي ۽ راجا دل ۾ سوچيو ته منهنجي نياڻيء لاء هي ور ڀلو ٿيندو. اها ڳالهه سوچي پنهنجي راڻيء سان به ڳالهه ڪيائين، پنهنجي وزير سان به ڳالهه ڪيائين ته منهنجي نياڻي جوان آ، مان پاڻ انهيء جي لاء پريشان هيس، پر سمجهان ٿو ته هي الله مون کي گهر ويٺي ڏنو آ. هن کان وڌيڪ مون کي ڪو اهڙو معتبر ڪونه ٿو سجهي، لائق ڪونه ٿو سجهي، جيڪر مان پنهنجي ڌيء جي شادي هن سان ڪرايان. سڀني کي ڳالهه اها پسند آئي. ڇوڪرو ڪجهه وقت اتي رهيو. بادشاهه کان موڪل گهريائين ته هاڻي مون کي موڪل ڏي. راجا هن کي موڪل ڏني. ٺيڪ آ ڀا، منهنجي دل نٿي چئي پر ڀلي تون وڃ. ڀلي وڃ. هي موڪلائي آيو سورم راجا وٽ، اچي انهي سان به سڄي اها ڳالهه ڪيائين. هو به ڏاڍو خوش ٿيو. نيٺ ڪجهه ڏينهن کان پوء بيکٽ راجا سورم راجا کي جيئن مٽي مائٽيء جون ڳالهيون ٿينديون آهن، ائين ڳالهيون ٿيون مٽي مائٽي جون هن ڇوڪري ۽ بيکٽ راجا جي ڌيء جون. نيٺ شاديء جون ڏينهن مقرر ڪين. شاديء جون تياريون شروع ٿي ويون. شهر سينگاريا ويا، خير خيراتيون ٿيڻ لڳيون، ديڳيون چڙهي ويون، غريب غربو عام جام کائي پيو دعائون ڪري. مقرر ڏينهن تي ڄڃ تيار ٿي رواني ٿي. ڪنواريتن ڀلي ڀلي هنن جي آجيان ڪئي. رواج موجب جيڪي ساٺ سوڻ ٿيندا آهن، شاديء جون رسمون پوريون ٿيون. ڄڃ ڪجهه ڏينهن اتي رهي، موٽڻ لاء تيار ٿي. بيکٽ راجا کي صرف اها هڪڙي نياڻي هئي، تنهن ڪري هن ڇوڪر کي اها نياڻي به ڏني. نياڻي ته پنهنجي جاء تي ڏنئي، وڏو ڏاج ڏانوڻ به ڏنئينس، پر پنهنجو ولي عهد به مقرر ڪيائينس ته بابا جي هتي رهين ته منهنجو ولي عهد آن، مون کان پوء بادشاهي تنهنجي آ. نيٺ ڪجهه ڏينهن رهي اي موڪلائي توڪلائي ڄڃ واپس آئي. خدا جي قدرت هي جنهن بادشاهه وٽ رهي پيو، سورم راجا وٽ، ان سورم راجا کي به پٽ ڪونه هو. ان کي به هڪڙي نياڻي هئي، جنهن هن کي ڇوڪري کي پاڻ وٽ رهايو. هي به ان جي لاء لائق ور جي ڳولا ۾ هو، پر اهڙو ڪو هن کي به ڪونه پيو سجهي. هاڻي جو هن ڇوڪرو ته هن وٽ رهي پيو، پر هاڻي جو هن ڏٺو ته بنا بيکٽ راجا جهڙي بادشاهه هن کي پنهنجي ڌيء ڏني آهي. هاڻي جو ڇوڪري کي ڏٺئين ۽ ڇوڪري جا لڇڻ هر شيء، اهو ته ڇوڪرو رهندو ئي هن وٽ هو. ته هن جي به دل هيرکجي پئي. پنهنجي راڻي ۽ وزير سان صلاح ڪيائين. انهن به چيس ته ههڙو ڇوڪرو توکي ٻيو ڪو مشڪل سان ملندو. پوء ته مناسب موقعو ڏسي هنن مڱڻي جو اعلان ڪيو. ڪجهه ڏينهن کان پوء شادي جا ڏينهن چٽا ڪين. نيٺ شهزاديء سان هن جي شادي ڪرائي. سورم راجا به هن کي پنهنجو ولي عهد مقرر ڪيو. اهڙي ريت هاڻي هي ڇوڪرو ٻئي راجڪماريون پرڻيو، ٻئي شهزاديون پرڻيو، ٻنهي بادشاهن جو هي ائين سمجهه ولي عهد سڏجڻ لڳو. ڪجهه ڏينهن کان پوء ٻئي بادشاهه آهستي آهستي گذاري ويا. سورم راجا به گذاري ويو، بيکٽ راجا به گذاري ويو. هي ٻنهي ملڪن جو ولي عهد هو. هي تخت تي ويٺو. ٻئي ملڪ گڏو گڏ هيا، تنهن ڪري يڪي هاڻي هڪڙي بادشاهي ٿي پئي. هي ڇوڪرو عدل ۽ انصاف سان حڪومت ڪرڻ لڳو. هاڻي هي ڇوڪرو راجا ٿي ويو. جنهن ڳالهه جي ڪري هن کي پنهنجي ماء پئي مارائي، جيڪو هن خواب لڌو هو، هاڻي اهو خواب به پورو ٿي ويو. سورم راجا جي ڌيء ۽ بيکٽ راجا جي ڌيء ٻنهي سان هن شادي ڪئي. ٻئي هن کي پکا پئي هڻن. هاڻي جو هن جو خواب پورو ٿيو، ائين هڪڙي ڏينهن ستو پيو هو، هن کي ٻئي زالون پکا پيون هڻن ته هن کي پنهنجي ماء ياد اچي وئي. اها ماٽيلي ماء، جنهن هن کي مائڻ جو ڪيو، ماء ياد اچي. هيڏانهن هي يڪو گم هيو، هاڻي پوئتي اوڏانهن ڇا ٿيو؟ راڻي جو هن کي مارائڻ جو ڪيو ته سڄي ملڪ ۾ ڄڻ تاء ٿي ويو. حڪومت به صحيح نه هلائي سگهي. جيڪو هن سان ڇوڪري سان ڪيائين، انهي جي ڪري به هن کان رعيت ناراض هئي. امير وزير جيڪي هيا، اهي به هن جي برخلاف ٿي پيا. ملڪ ۾ چوڌاري گڙٻڙ ٿي وئي. اهو وجهه وٺي ڪو دشمن ملڪ تي ڪاهي آيو. معمولي جنگ ٿي ۽ دشمن ملڪ قبضو ڪري ويهي رهيو. راڻي ڀڳي، پنهنجي جان بچائي، لڪندي ڇپندي پنهنجي جان بچائين، ڀڳي وٺي اتان. ڪنهن ساٿ ڪونه ڏنس. ڪڏهن ڪٿي ڪڏهن ڪٿي، نيٺ اچي هڪڙي ڳوٺ ۾ پهتي. اتي پهتي پر اتي به کٽڪو ته متان پڪڙجان، پڪڙجڻ جي ڊپ کان اتان ڀڳي. نيٺ اچي اها به لڪندي لڪندي سورم راجا جي ملڪ ۾ پهتي، جتي ڇوڪرو بادشاهي پيو ڪري. اتي ٻهراڙي ۾ هڪڙي هنڌ گمنام ٿي پئي رهي. ڪنهن کي ٻڌائي ڪانه پئي ته ڪا مان به پنهنجي دور جي راڻي هيس. ٻڌائي ڪانه پئي. پني سني پنهنجو پيٽ پئي پالي. وقت ڏاڍو ڏکيو پيو گذريس. ڇا هڪ راجا جي راڻي، ڇا پني پئي پيٽ پالي. پر قدرت جا به کيل آهن. پئي پنهنجي ڪيتي جو پئي لوڙي، پنهنجو جيڪو ڪيو هئائين اهو پئي لوڙي. ڇوڪرو ته هن جي دل تائين لهي ويو. هن کي اهو ته ڇوڪرو ته مري ويو هوندو. مان جو حڪم ڪيو ته وڃو هن کي ماري ۽ هنن جون اکيون آڻي ڏيو. هاڻي هن کي اها آئي ته ڇوڪرو ته مري ويو هوندو. جلادن هن کي هرڻيء جون اکيون به جو آڻي ڏنيون ته هاڻي هن کي اها ئي هئي ته ڇوڪرو ته مري ويو هوندو. معنيٰ ڇوڪري ڏي ته هن جو ڪو خواب خيال ئي ڪونه هو ته ڪو ڇوڪرو به جيئرو هوندو. هاڻي ڇوڪرو به اچي بادشاهه ٿيو انهي ملڪ جو، هيء اتي معنيٰ ائين پني منگي گذاريندي. هاڻي جڏهن هي جو بادشاهه ٿيو، خواب واري ڳالهه به ياد آيس، هاڻي هن کي پنهنجي ملڪ جو خيال ٿيو، پنهنجي ماء پيء وارو ملڪ، ملڪ جو خيال ٿيس. اهو به هن ٻڌو هو ته هن واري ماٽيلي ماء جنهن هن کي مارڻ جو حڪم ڪيو، اها حڪومت صحيح نه هلائي سگهي، ٻين اچي ملڪ تي قبضو ڪيو آهي. هن واري ماٽيلي ماء اها ڀلائي ڪاڏي لڪي ڀڄي وئي آهي. پر هاڻي جو هي بادشاهه ٿيو هو ته هاڻي هن سوچيو ته مان پنهنجو ملڪ ساڳو حاصل ڪيان. اباڻو ملڪ مان هٿ ڪيان. اميرن وزيرن سان صلاح ڪئي. انهن به هن کي همٿايو. هوڏانهن هن جي ملڪ جا جيڪي امير وزير هيا، انهن کي به خبر پئي ته ڀڻا شهزادو جيڪو آهي اهو مئو ڪونه هو، اهو جيئرو آهي، هاڻي ته بادشاهه ٿي ويو آهي. ايتري ۾ هو جيڪي نوڪر هن کي وٺي ويا، هاڻي جو ماحول مٽيو ته انهن به ماڻهن کي ٻڌايو ته به اسان ماريو ڪونه هوسيس، پر سورم راجا جي ملڪ ۾ ويا هئاسين، اتان جي شهزادي اسان کان وتو هو. سو هاڻي اتان جا ماڻهو به هن ڏي نياپا پيا ڪن ته تون اچ، اچي پنهنجو ملڪ هٿ ڪر، سڄي رعيت توسان گڏ آ. راجا پوء پنهنجو اباڻو ملڪ وٺڻ جي لاء وڏو هڪڙو لشڪر تيار ڪيو. لشڪر تيار ڪري ڪاهه ڪري آيو پنهنجي ملڪ تي. جڏهن اتي پهتو ته اتان جي ماڻهن کي جو خبر پئي، اتان جا ماڻهو، امير، وزير، انهن به اچي هن جو ساٿ ڏنو. فوج هن سان وڏي هئي. هن کي ڪا ملڪ فتح ڪرڻ ۾ ڪا تڪليف ڪانه ٿي. پنهنجو ملڪ هٿ ۾ ڪيائين. جيڪي اصلوڪا وزير امير هيا، انهن کي پنهنجن پنهنجن عهدن تي ساڳن تي هن رکيو، انعام اڪرام ڏنائين. هاڻي هيڏانهن پنهنجي بادشاهي هلائي پيو، هي ملڪ به هاڻي هن جو ٿي ويو پنهنجو اباڻو ملڪ. ڏاڍو وقت خير خوبي سان پيو گذري. هن کي ڪنهن ڳالهه جي هاڻي ڳڻتي نه هئي. خواب به پورو ٿي ويس. اباڻو ملڪ به هٿ ۾ اچي ويس. پر هي نيڪ ماء پيء جو اولاد هيو. هن هن سان کي مارائڻ جي ڪئي. پنهنجي پر ۾ مارائي به ويٺي هيس. پر هن کي ڄڻ انهي ويڳي ماء جي اها اڻتڻ هوندي هئي. ڇو جو خبر پئي هيس ته اها جان بچائي ڀڳي آ. الائي ڪٿي آ، ڪهڙي حال ۾ آ. هن کي اڻتڻ هئي انهي جي ته جيڪر انهي کي ڳوليان ته اها الائي ڪاٿي آ. اها هن کي سوچ هئي ته الائي ڪٿي آ، انهي کي ڳوليان. ڪيئن به آ پر ڀلا منهنجي پيء جي اها زال منهنجي ماء آ، وري به مون کي تاتيو نپايو هئائين. اهو انهي جو وڙ هيو. هن پنهنجي وزيرن اميرن کي گهرايو، انهن سان ڳالهه ڪئي ته منهنجي ويڳي جيڪا ماء آ، الائي ڪٿي آ، ملڪ ڇڏي ڀڄي وئي جان بچائڻ لاء، هاڻي ڪٿي گمنام ٿي رهي ٿي، مان ان کي ڪيئن ڳوليان؟ منهنجا سڀ خواب پورا ٿيا، هاڻي رڳو اهو آ ته مان ان کي هٿ ڪيان. اميرن وزيرن هن کي چيو ته سائين هاڻي ڇو جو هوء رهي ٿي گمنام، ڪنهن کي ٻڌائي به ڪانه ٿي ته ڪا مان راڻي هان، ڀؤ کان ٻڌائي به ڪانه ٿي. ۽ ظاهر آهي هن مهل ڪٿي رهندي هوندي ته ڪو پئسو ڏوڪڙ ته ڪونه هوندس، مڙئي پيٽ گذر ۾ هوندي پوري. هاڻي هيئن ڪجي ڪو چڱا ڏينهن ڪا خيرات ڪيون، چڱا ڏينهن ڪا خيرات ڪيون، ڀر پاسي ۾ جيڪي به علائقا آهن اوڏانهن اعلان ڪرايون، هر ڪو اچي کائي پي وڃي، کائي به کڻي به وڃي. پوء اسان ائين ڪيون، توهان کي ويهاريون، جيڪو ماڻهو اچي کائڻ، اهو کائيندو وڃي، وري توهان کي پنهنجو منهن ڏيکاريندو وڃي. پوء هاڻي انهي نموني سان ڪو الله توهان کي پنهنجي ماء اها ملائي، توهان جي نيت ۾، توهان جي نيت نيڪ آ، من رب سائين انهي بهاني سان توهان کي پنهنجي ماء ملائي، اها به ٻڌندي ته شاهي خيرات پئي ٿي هلي، هر ڪو ايندو کائڻ، من اها به اچي، من انهي بهاني سان توهان کي ڪا ملي وڃي. باقي هاڻي ٻي ته ڪا ڳالهه آهي ئي ڪانه، ڪٿان اسان ڳوليون؟ بادشاهه کي اها ڳالهه وڻي. يڪدم اعلان ٿي ويو ته ڀاء اڄ کان وٺي خيرات چالو آ، ڪنهن به گهر ۾ رڌ پچاء نه ٿئي، هر ڪو اچي کائي به وڃي کڻي به وڃي، جنهن کي وڻي. صبح شام معنيٰ سمجهه ڏينهن رات کاڌو پيو هلندو. شاهي لنگر خاني مان ماني کائي به وڃي کڻي به وڃي، پر شرط اهو آ جيڪو اچي راجا کي منهن ڏيکاريندو وڃي. ملڪ ۾ سائين ڍنڍورو گهمي ويو. ملڪ ۾ ڍنڍورو سڄي ڀر پاسي ۾ اعلان ٿي ويا ته با بادشاهه جي خيرات آ، بادشاهه جي خيرات آ، شاهي خيرات آ. سڄي ملڪ ۾ اعلان ٿي ويو ته با ڪٿي به کاڌو پيتو گهرن ۾ تيار نه ٿئي، هر ڪو اچي کائي به کڻي به وڃي. صبح به اچي شام به اچي، جيڏي مهل اچي کائي به کڻي به وڃي. خيرات شروع ٿي وئي، جيڪو اچي، اچي کائن، کڻن به، پر کائي راجا کي سلام ڪندا پيا وڃن. راجا ٻيا سڀ ڪم ڇڏي انهي ڪم سان ويهي رهيو. درٻار ڇڏي ڏنائين، صرف رڳو اها، سڄو ڏينهن ويٺو هجي، سڄو ڏينهن ويٺو هجي، پيو ماڻهو ڏسي ته من ماء اچي، من ماء اچي، پيو هر هڪ کي ڏسي. چڱا ڏينهن هيء دعوت هلي. چڱا ڏينهن دعوت هلي، پر راجا جي من جي مراد پوري نه ٿي. هن واري ماء جنهن ويڳي ماء، پر هي ويڳي نه پيو سمجهيس. هن ته مارائڻ جي ڪيس، پر هن ته اها ڳالهه به درگذر ڪري ڇڏي. اها معنيٰ هن وٽ اڃا نه آئي. هن جي من جي مراد پوري نه ٿي. چڱا ڏينهن گذري ويا. هن وري نوڪرن چاڪرن کي حڪم ڪيو ته وڃو، منا متان اڃا ڪي ڳوٺ رهيل هجن. ڀرپاسي ۾ اعلان ڪيو ته بابا خيرات آ، کائي وڃو. آخر هڪڙي ڏينهن هيء راڻي جنهن ڳوٺڙي ۾ رهي پئي، اتي به وڃي اهو اعلان ٿيو. اتي به وڃي اهو اعلان ٿيو. انهيء به ٻڌو ته بادشاهه جي خيرات پئي ٿي هلي، راجا جي خيرات پئي ٿي هلي. هن کي به خيال ٿيو ته ڇا ڪڏهن مان به راڻي هيس، شاهي طعام پئي کائيندي هيس. نوڪر چاڪر هوندا ها، اڄ آ جو لڪي پئي ٿي ساهه کڻان. گهڻا ڏينهن ٿيا آهن، ڏاڍيون تڪليفون ڪٽيون اٿم. خلق جيڪا آهي سا پئي ٿي ڳالهه ڪري ته راجا جو خيرات پئي ٿي هلي، دعوت پئي ٿي هلي، هر ڪو پيو ٿو کائي اچي. ڀلا ڇو نه مان به وڃان، وات جو ذائقو مٽائي اچان، کائي اچان. اهو سوچي هيء به اتان نڪتي. آئي درٻار ۾، جتي خيرات پئي هلي، آئي. ڏٺئين، ماڻهو کائن پيا، هيء به اچي ويٺي، هن کي به ڏنن. خوب پيٽ ڀري کاڌائين. چڱن ڏينهن کان پوء هن ڪو چڱو کاڌو کاڌو هجي. خوب پيٽ ڀري کاڌائين. جيڏي مهل کائي ڪيائين بس ته جيڪو دستور هيو، هٿ ٻٿ ڌوتائين ته نوڪرن اچي هن جو پاسو ورتو. هن کي چين ته هل سامهون بادشاهه وٽ. ٿورو پريشان ٿي پر چين نه هي رسم آهي هڪڙي بادشاهه کي سلام ڪندي هل. پوء ڀلي تون وڃ. هن کي وٺي آيا راجا وٽ. ڦاٽلڙا ڪپڙا هجنس، ميرا گپ جهڙا. منهن جو رنگ مٽيل، وار مٽيء ۾ بڀوت، صفا ائين ڪاراٽيل، ائين سمجهه سڃاڻپ کان ئي پري. پر راجا جي جيئن هن تي نظر پئي، راجا کي رت کي ائين سٽ اچي وئي. معنيٰ هن جا ته مهانڊا ئي مٽ ٿيل ها، لٽا، ڪپڙا، پر هر شيء ۾ مٽ ٿيل هئي. پر ڪن اهڙن وصفن مان راجا هن کي سڃاڻي ورتو. راجا هن کي سڃاڻي ورتو. ڏسي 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 راجا نوڪرن کي حڪم ڪيو ته هن مائيء کي وٺي وڃو، زنان خاني جي فلاڻي جيڪا حويلي آ، اتي وڃي هن کي ويهاريو. هيء ويچاري اچي ڦاٿي ته ڀڻا سڀ ڪو کائي وڃي ٿو پيو هليو، منهنجي لاء وري هڪ اهڙو نئون آرڊر جاري ٿي ويو. مان ڪهڙو ڏوهه ڪيو؟ نيٺ هن کي وٺي آيا. محل ۾ اتي اچي هن کي ويهارين. هاڻي هن کي اچي ڊڄ ٿيو، اچي سر جي لڳس. سوچي پئي ته الائي منهنجي قسمت ۾ ڇا لکيل آ جو ڀلا هن مهل اچي هتي. سڀ ڪو کائي ويو هليو، مون کي کڻي بند ڪيو اٿن. الائي مون سان ڇا ٿيندو. اجايو آيس. هاڻي راجا کي پڪ ٿي ته جنهن ڪم لاء هيڏو انتظار ڪيم پئي، جنهن مطلب لاء انتظار ڪيم پئي، اهو مطلب منهنجو پورو ٿيو. هن خاص ٻانهن کي گهرائي انهن کي حڪم ڪيو ته فلاڻي حويليء ۾ فلاڻي مائي جيڪا ويٺي آ، وڃو، وڃي ان کي وهنجاري سهنجاري، وهنجاري سهنجاري نوان ڪپڙا ڍڪايو، نوان ڪپڙا ڍڪايوس، تيل ڦليل ڪيوس، ميڪ اپ ڪيوس، وڃي خدمت چاڪري ڪيوس. حڪم جو مليو ته ٻانهيون آيون، اچي هن کي اٿارين. هيء ويچاري پريشان، هن جا لٽا پراڻا اهي لاهي، هن کي وهنجاري سهنجاري ڏاڍا خوشبوء وارا صابڻ، عطر، عنبير، نوان ڪپڙا کڻي هن کي پارائين. هيء پريشان ته هي ڇا؟ عجب هجيس ته هي ڇا آهي؟ نيٺ ٻانهن کان پڇيائين. ڊڄي به پئي. ٻانهن کان پڇيائين ته هي ڇا ٿيون ڪيو؟ ٻانهن چيس ته اسان ٻانهيون آهيون. اسان کي ڪا خبر ڪانهي. بس اسان کي جيڪو حڪم ٿيو آ، اسان ائين ڪيون ٿيون. اسان کي جيڪو حڪم ٿيو آ، اسان اهو ٿيون ڪيون. وري مانيء جي مهل ٿي ته ٻانهيون سائين هاڻي هن جي لاء باقاعدي بادشاهي طعام کڻي آيون، قسمين قسمين جا طعام، جيڪي هن اتي پنهنجي بادشاهيء ۾ ڏٺا ها ته وري هن خواب ۾ به ڪونه ڏٺا ها. اهي کڻي آيس ته هي تنهنجي لاء آيا آهن. هن کي اڃا ڊپ اچي لڳو ته آهي ڇا؟ الائي مون سان ڇا ٿيندو. ماني رکينس پر هن کان ماني وڻي وڻي ڪانه پئي. خبر نه پئي پيس نه ته هي مون سان ڇا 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 چڪر ٿو ٿئي. ماني هن کان هيٺ لهي ڪانه پئي. ٻانهيون هن کي دلداري پيون ڏين. پريشان نه ٿي، پريشان نه ٿي، پريشان نه ٿي تون ماني کا. جڏهن ٻانهن هن کي دلداري ڏني، هن آهستي آهستي ڪري ماني کاڌي. ماني کاڌئين، ٻانهن هن جا هٿ ڌوئاريا. هٿ ڌورائي، ٻانهن وري هن کي بسترو وڇائي ڏنو آرام جي لاء، ڇنڊي تيار شاهي بسترو تيار ڪري ته هاڻي تون هن تي آهلجي پئه آرام ڪر. ستي پئي هجي پر پريشان هجي ته چڪر آخر ڇا آهي؟ مان ڪهڙو نيڪيء جو اهڙو ڪم به پاڻ کي سجهيس پيو ته مان اهڙو ڪو نيڪيء جو ڪم به ڪونه ڪيو آهي، پوء هي مون سان ڇا ٿو پيو ٿئي؟ هيء ستي پئي هجي، ننڊ ڪانه پئي اچي، ستي پئي هجي. ٿوري دير کان پوء راجا پنهنجي ٻن راڻيون، جيڪي ٻه راڻيون پرڻيو هو، انهن سميت هن وٽ آيو. جيئن هن ڏٺو ته راجا به اچي ٿو، راڻيون به اچن ٿيون، انهن کي ڏٺئين پري کان، ادب کان ۽ خوف کان اٿي بيٺي، بستري تان اٿي، اٿي بيٺي. ڊڄي پئي، سڄي سڄي ڊڄي پئي ته هاڻي الائي ٿيندو مون سان ڇا؟ پر راجا جيئن آيو، اچي هن جي پيرن تي ڪري پيو. راجا هن جي پيرن تي ڪري پيو. پيرن تي ڪري پيو، هن کي عزت سان کٽ تي ويهاري. اهڙي طرح راجا جون جيڪي ٻئي زالون هيون، اهي به هن جي پيرن تي ڪري ۽ هن جي حاضريء ۾ بيهي رهيون. هيء پريشان ٿي وئي. هن جو ڇوڪري تي ته خيال ئي ڪونه هو. هيء ڇوڪرو ته پنهنجي پر ۾ مارائي ويٺي. هيء ڇوڪرو ته پنهنجي پر ۾ مارائي ويٺي. هيء پريشان ٿي وئي ته ڪير هن جيڪو مون کي ايڏي عزت ٿا ڏين، مون کي پيرين پيا ٿا پون، آهن ڪير؟ هيء پريشان هجي، راجا هن کان پڇيو تون مون کي سڃاڻين ٿي؟ هن جو خواب خيال ئي ڪونه هجي، پڇي ئي ڪانه. جڏهن ڏٺو راجا ته برابر هن جو ته مون ڏي تصور ئي ڪونهي، برابر هيء مون ڏي سوچي ئي ڪانه ٿي، ڪيئن سوچي سگهندي؟ پريشان لڳي پئي هجي. راجا هن کي چيو ته مان اهو ڇوڪرو آهين جنهن خواب لڌو هو ته مون کي سورم راجا جي ڌيء ۽ بيکٽ راجا جي ڌيء پکو پئي ٿيون هڻن. منهنجو اهو خواب سچو ٿيو. هي منهنجون اهي ساڳيون راڻيون اٿئي ۽ مان آهين اهو تنهنجو پٽ، جيڪو کلان به پيو روئان به پيو جو تو مون کان پڇيو هو ڪاوڙ ۾، تون مان نه ٻڌايو مين ۽ تون مون تي ڪاوڙجي پئي. راڻي جو ٻڌو راڻي کي ڳالهه ياد اچي وئي. اڳتي وڌي هن کي ڀاڪر ته پاتئين پر ائين اندر ۾ ڊپ وٺي ويس ته برابر انهي ڳالهه تان ئي ته مان هن کي مارائڻ جو حڪم ڏنو هو. ڊپ وٺي ويس ته بڻا متان مون کان اهو وير وٺي، ڇو جو مان هن جي مارڻ جو حڪم انهي خواب جي ڪري ئي ته ڪيو هو. ائين ٻانهون ٻڌي هن کان معافي گهرڻ لڳي ته ڀاء مون کان غلطي ٿي وئي. راجا هن جا هٿ پڪڙي هن کي چيو ته تون منهنجي ماء، تون منهنجي ماء آن، مون کان ڊڄ نه. مان توکان وير ڇا جو وٺندس؟ مون کي ڪو به خيال ناهي توکان وير وٺڻ جو. جيڪڏهن مون کي اهڙو خيال هجي ها نه ته مان توکان تڏهن ئي وير وٺان ها. تون منهنجي ماء آن. تڏهن ته مان هي تنهنجي ڳولا لاء ڏسين ٿي هي هيڏا کٽراڳ ڪيا آهن. ڪيترا ڏينهن مان هي خيراتيون هلايون صرف تنهنجي ڳولا جي لاء. مان توکي ڪيئن ڳوليان ها؟ هي يڪو هي خير خيراتيون مان تنهنجي ڳولا جي ڪري ته ڪيون. هاڻي تون مون وٽ آئين آن، تون منهنجي ماء آن، هي راڄ تنهنجو آ، مون کي به جيئن حڪم ڪندينء تيئن ڪندس، منهنجي گهر واريون انهن کي به جيئن حڪم ڪندينء تيئن ڪنديون، هي به تنهنجي خدمت لاء آهن، مان به تنهنجي خدمت لاء. هن جو چيو ته راڻي کي آٿت آيو پر ائين اکين ۾ پاڻي اچي ويو ته سڳا پٽ به ائين ڪونه ڪندا آهن، هي ويڳو پٽ ٿي ۽ جنهن سان مان ڪا چڱائي به ڪانه ڪئي. ڪا چڱائي به ڪانه ڪئي. پر هن ڇوڪري جو اخلاق، ادب ڏسي هن کي اکين ۾ پاڻي اچي ويو. پاڻي اچي ويو ۽ هن کي دعائون ڪرڻ لڳي. ڇوڪري کي به دعائون ڪرڻ لڳي. هن جي جيڪي ٻئي زالون هيون، انهن کي به دعائون ڪرڻ لڳي. پوء سڀ گڏجي خوش گذارڻ لڳا. انهي ساڳي بادشاهي ۾، انهي بادشاهي ۾ اهي هن کي پنهنجي ماء جو درجو ڏنائين ۽ راڻي به هاڻي ان ڏينهن کان وٺي هن کي پنهنجي پٽ جو درجو ڏنو. هنن کي پنهنجو ڌيئر ڪيائين. ڏاڍي مزي محبت سان زندگي جا ڏينهن باقي جيڪي هين آرام سان گذارڻ لڳا.